Un, deux, un, deux. Azul. وي زول كمال زودي مسفلي ذون الزول ذا جيدي هندي يلتمس جيلا جرك لكن أما كان إون نرجم الترزغورنا يوث نتنازور سي اون ارتيست ان تالون أنوت سينارا ديك زطوا إن متيين أطاس نماجرات أطاس تمسمقلين أطاس نتمسكونين تمشطوحين إذا السفا ذكري سباسن ديوت تنازور يجلس من أبريد محسوب ومسكون ولا تمرتنا بلجيك تجد بيلوشا ترزد داغونا سي ان اونور بور نو et mi de cette c'est la Belgique. D'abord c'est un talon, 9e RS 2021, symbolique, d'ailleurs, on te honoré et ça m'a fait plaisir d'avoir parmi nous, ainsi que mes collègues également. أزول فلاك هذا محمد أزول فلاونوك أكن مثلام كمال كتينيا أكن مثلاموك ذا جيديا لونر ينون كينيا ديوسانا أرغوروان تصطلح بمديسي كان لين يضبر لنا شوي كاباب بدا ساق ندور تطفيت كمين أسينا تلمزتكية هاد تصنت كاع زوغن ند وين ثيني غانا دا ساكن تزار هاد ستسد ونصح جبارا السلام كاع زوغن الزول ثاني مرتين مس الفرح دام قراني دوسيا سكاك نظر أزد سي لا بروميير فوا ولا بيلوشا هكا ودمسودم سي لا بروميير فوا ولا بيلوشا غير دمسود ثاني مرتين مصحي داتك مصحي ميدوسيا ميدات تغوريا هذيني غوسي ثاني مرت إمي سامي صوفيان هذا كان دايقيا غيستحاي حجوب أسينا أسامي الناس ثاني مرتين سمي دي دايدي غير دايقي وسي المزيان سم قرات بركة صلاة تزمنزل تزمنزل وكا كمال أنا ما كدينا دايقي لي كوزاينو دايقي لا فامينو نساع خرصهم 100 دي 100 يسن فافا انا ديت ولي ثورا ديت ورقه الفيسبوك كاينه غزوله فا جيسبر لا كونيكسيون في لها باسكو نخص الشطوح اللي كاين لا سينو مي لا تخص لا كونيكسيون سنيني يتقوثوا أزول هنا كندا merci beaucoup. أزول فلام. Τώρα on va écouter un extrait d'Erga Kamel. أستنى هذا تنزل du sens Gazogun. D'ailleurs, on dit pourquoi c'est ça on a Zogun tout à l'heure. J'espère que tu as la bonne réponse. C'est parti. ألسنا صغيرة فهمتولا. Moi j'aime bien تنا البحار. تنا البحار مشطوحة. تنا البحار. مشطوحة ديالنا. تنا البحار ستروح على البحر تشبلوك تدار يا ولا غيشوفني في البحر اسق شاري كارموس. من السنين مديكال الناس قمنا واش الحوايج ضد تقول اخلي ذا الناس ودار ضريد ميتين الناس حقا بما سا الناس حاشا 40,000 في ساعه الناس تكين تدك ترى 60 هكذا هذا بحب الجو ما تاع حمار قرني دوم دن سلارة لا كونيكسيون مي تشمار ديك تروح سورفتي
ادي هي بارطاجي لا فيديو لمحمد خاطر كاينين لا كونيكسيون تروح مي تكشم غير ذاكيا قال اتمسخر نيسك قال تنزعم بيلوشات الصحه ما غير كيلو خسر ذاك Le son est très bon à jouer. Tu veux que je te partage ça? Yeah. Il y a qu'à appeler un partage, voyez, c'est mieux. Ouais, vous allez rare, t'as n'es pas loin d'y ها. Non, facile. Le son est bon, d'ailleurs, il y aura. Non, on dirait pas ça. أجا ونتناها كلن داكيا Non, تين il y a pas de هنان son, on est déterminé. تين هنان يا زوجين C'est Rachid. دا محمد نوتر انيماتور ياسين كمال أثن سفيان مسامير Rachid Tolkien et notre ami chanteur, il dit il n'y a pas de son. مسامي شحال يشم مي غيان نومبيش أثن يداد Le son de ton film, سميس سفيان il y قموري a que tu captes qu'ici. سفيان تخدم Termine لي la فيديو vidéo, on ينم refait Hein? un autre. انت تخدم لي فيديو ينم Tu sais qu'elle ne touche pas. وين كنت يدخل مع لا فيديو سفيان اني الجماعة صعب سين سفيان لا خدمه خاطر الجماعة من تسميس مالك دير لا فيديو كان يسمى سفيان Agenda. قال لي Ça fait la guerre pareille. خدم على الستاج لا كينيا Bon choix. اي تيليكوم شيف دو بروجي تيليكوم Ah, d'accord, c'est bien. هاكا ذبويك Bouygues. Je suis client de Bouygues. ها انت زهر ماميش Après Ramadan. ها انت زهر ماميش ما حصيت كل زابونمون عرفتي وانتيني هنان Alors, كيف يتنوك SFR, Bouygues, Frigimpad, Seulan, dernier, Kazakhstan, Pakistan. شريت تاكورون هسا صار لا كونيكسيون اورانج الهان Orange, c'est plus cher. سي لو بلو شير مي ساعات من بعد ناكلو التيريتوار تفلتك بلا 5 جي Ouais. كيكا خدم غير بويك بصح تشكر عاد اورانج T'es filmé là. Oui. حس قبيل تفهم Ouais, لا là, لا c'est travail. Là, le travail est déjà. لا صح ريسبونسابل ماشي لا قبيل زميرات نواجه غادي هي تلقى واجه لي ميساجين في سجيت قانا بون بونجور بور سفيان صح كاين الهان هذا لي شونسون قلت قديمين نزيك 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 De faire un camion à guerre. Ça existe sur HDI c'est-à-dire Non, non, t'as qu'il a, mais qu'il a. كاين شميق. تيقادني كنت واجد داخل دنيك عشتو كاميون تاني. قلت لي تاني تسمع غرايين Et voilà, donc en direct de Radio Pluriel 3.5 FM radiopluriel.fr. Donc, juste quelques petits messages. Ah oui, oui, bien sûr. Alors, Bonjour de Azul, et tout ça. De la part Azul. nous avons Hakima Djermoun, voilà, qui nous salue, vient très fort en direct de Montréal, au Canada. Notre amie Gina de Saint-Etienne, voilà, une dame très gentille qui est toujours pour la culture. Elle te salue. Azul. Un gros bisou à toi, Moussa. Voilà, nous avons Caroline Lubus, qui est une dame française qui nous écoute dans le centre de la France, dans la région de Bourges, Vierzon. Voilà, Bonsoir Caroline voilà, nous embrasse. Nous avons Mohamed Kabil. Voyez, c'est quelqu'un qui te connaît, Mohamed, il a posé toute la web, la Zula d'Amohan. Merci, tu es Moussa. Voilà. Nous avons aussi Camila, qui nous écoute en direct de Lyon. Et toute la famille de Coraline Sousfron, voilà, c'est une merci pour tout le bonheur que tu donnes aux gens.
ميرسي خونوي ثنميرتي لا فيديليتي نوان ثنميرتي ميس تسويفيم ثنميرتي ميت حمجة كنا تصاص ثنميرت Avec plaisir. Il a une option de un message très simple. Mayo, ça c'est ma région. الزول يا ثبايو يمشي دالان الزول فلاون Voilà, واحد de rapport l'étoile, les Waporan, Bouira. Donc, merci beaucoup à Piloucha Féministre de Mons qui m'aide par rapport à tous les sujets de société à Guinée. Donc, voilà, je suis content qu'il y ait une réaction de la légende de Bouira de chez moi, donc ça me fait plaisir. ثنميرتيني ثنميرتي وقورانا كنواتلا مازال فلاون ثنميرت Et voilà, donc c'était le sketch de Zla Katoula, c'était Piloucha, dit le Bhar, pour caricaturer un petit peu les vacances le Bhar. وزمير غالا داكشيني هضرا 100% كاتيكوري ماشا زرا ما نوح على البحر نكاين قارزيك يا قد نشوف على بوي قاسي دوين مدن سي كالك شوز ما نوح على البحر سي با دوني ا تو الموند نقيم دينا دي سدارت نيافي القافن نلعب لي غوا نلعب الكليه مي ما نوح على البحر سي كالك شوز سي كيك شوز انا ما دوام تساوم في الدمان نتساوي دابا ندير قراءة ترمج تنجمع غافي بصح يا خاطر سي فغي يمكن تولي ما تسنان إبرانين أردنا في جزيرة الصغرات انت المواجي سي فغي في دو السينما تولي انت لي فاكان شتيلات انت كي كان تروح انت تمسك ديك سيكوندير انت غمان اما تسرح كان في ثغرات شاك فوا ما صارت انت لي فاك تكمل انت تيمورد هدا محمد كل يوم نمشي كتكسر الخيق نكون إذا نسوق بين صحية لي فاكونس كي سوا تاع سميتي الكلية تقرا وتجينيراليزي غيرها مي لا بلوبار لي فامي كثير ماسين دي ثوذرين ونصوحوا يا على البحر طولتا ونتحويسات طولتا سي لا فيريتي كيف لا لي سوجي تدمرتني ديريكتومون سي سكويني ناش سكويني تيشي تعشي دمتي فوالا كيف لا Alors, moi, ma question, d'ailleurs, entre l'absurde et l'humour alternatif, Pilou, tu as déjà la stature d'une icône du rêve kabyle. Est-ce que tu te rends compte un peu? Non. Parce que je m'étudie dans ton petit coin en Belgique, je fais des petites vidéos comme ça, mais aujourd'hui, même Rachim Shtah, il parle de toi. Tu imagines un peu ماشي كذا بروبليم توجور هادو غير ديني راه تبدل توجور ولتبا تقريد tu te rends compte quand même hein مي بركوس داويش على فقار قريدو تزايد راه تصل غاشي كيما يحملني توقع راس ها ومن بعد مي نروح غير في مول ونسيدي فغالا حتى درتو الصراحه من ديسي لاسوسياسيون نار غاشي يوك بغينا ناخذ مني فوتو يدير ابارك ما ساعه هي باقي الصح واقيلا صح مي باش ونينا صح شميه كي قيلي دي سقاون سيدي فغا راقي غير مثلو كاين تقصير باس او بوين الحق يعني Non, mais maintenant que tu as زايز un public qui m'aime, je suis sûr ou non de le jouer comme ça, c'est sûr. أنا متيتم تيجي. Est-ce que voilà, est-ce que تخمم ساعة كتيجي de dire tiens finalement si le filtre en est Snapchat, je vais essayer de grimper sur scène. Est-ce que tu as une idée un jour de faire un spectacle comme tous ces grandes comme Flag, comme tous ces gens-là? Est-ce que tu peux monter un spectacle? Je sais que la volonté de ça, tu es une femme intelligente, tu es bien entourée, franchement. وكسيدي فغير سي dans mes projets كنقارن ورا دي سوجدا سي بور سا لا سين صح كنشتاق تشدها خاطر ميدي الحق كوفيد يدير كلشي يحبس ما هضره دا في بلجيكيين وكودي تورارا كلشي نحبس لا تروبني ناريوت دي سيريسيون اطاسي يروحون اطاسي داين
عامين كوفيد دخل يفريني انا ونشتاقي سينا كي نصح دغيا غنخدم على سانس تقبيليت غنمشي تورا نوك هكا وكاع كي يدفزرض ما فلاع كما كمال عبدات سنيني غو كزول وسناهات ما الا ان جور هذا غدوالين سنيني غزول ما الا توالين جيسبر سي دون مي بروجي قولي كمل يا ديسي يا سنيني يزول زول كمل ما الا توينات كمل الله يزول يبارك ثاني صودا امت 80 Non mais tu penses à écrire un spectacle quand même. Oui, aussi des vrais vdir. Mais tu me fais ça spectacle. Mais tu me fais ça chemin. زعما في ذلك كنا تحفظ السفنجة تفاضل لي باسكيت تو كني تضرا في وريكيا وساد شوك قادن في تسكينا البوبليكا كاع مقرحان افاكني هني جازان سن مقرض سعان لوغو يقاس ندوزكم مي حاجه يلهان La dernière fois qu'on avait fait la gueule, je crois que c'était à Caluire, non? Oui. Et d'ailleurs, il nous a dit que j'arrête Non, c'était pas à Caluire, c'était vers la Croix-Rousse là-bas. Ouais, mais après il est revenu au festival de Fourvière pour Ouais, le c'est- rattrapage. Oui. C'est là qu'il a fait le dernier Non, sa non, dernière non. apparition, mais le dernier spectacle c'était à Caluire. À Caluire, des nerfs des nablés, je vais prendre un petit break pour écrire mes deux romans et travailler sur un nouveau spectacle. Tu vois, c'est-à-dire, il va prendre 2 ans pour travailler sur un... J'imagine que c'est pas facile d'écrire un... Non. C'est pas facile خاطر même les vidéos اللي مشطح سواجن تدير غاشي تي مشطح 5 minutes 10 minutes mais je vous assure في كوالا فرفان صباح وراه يطيسها ادخل ما غاش فاسير سورتو ما يدي غادي موقع ندي هي باش نشر الوغ يغريد النضا كا يغريد النضواكي ففهمت صودا في ما ملان ورا شي مشطح كيما تيفين سكي مو ان تي بو لا تاش ديفيسيل في توك لي ترونش داج ديال البوبليكينو يقات ناس راك يون اما دار شي مشطح شي حفظ نغوري اما هو قادني مقرون خاطر ميلا ساعه انا نظن انا الله دبور كمل. vas-y. دونك نيرد تيكوا الا باد مقرون تسويفينيه وقال لي وياخذ نسوالني وما دي درتي وما مقراخني ديجا باد مقرون ديجا مر قرني نسويتي فيديو ثانيين قرغاسي من شاريتي دا خاص تمغار جامي تكونيكتي ومن بعد ميد الحقا كني ني غاس يقا قرورنا طاح ودي تفالي موفاز ماني غا ثغوري ها يحفظ جا فدني مقرن داغني هادي سميتي شطوح سكوات زيش اللي جانني داغني يقا فيني ما ننسن دونك اكاكي يتسيا غاد حوشا فيك هو يخدم مع اون فيديو اتبوكلي اتكفو وتيتسروسوي غالا. Je suis d'accord avec toi. Pour les petites vidéos, 5 minutes, ça va te prendre un temps fou. Moi, je te dis franchement, juste pour préparer ce magnétique, voilà, ça m'a pris une demi-journée. Tu imagines? Je la taquine. Je la taquine. La hardin kick, c'est un track romantique. مقصدي هذا بوزيت تيموا مقصدي كنت تسوالي لا والله وجمال ما تسعر تراك والله العظيم ما بضغط مي موسى ايدي تشقيع ايدي خدمه كي قلتي واخدين تطيح او دا واحد ديوت يعني سمحيه يخدم يد لا فوطو تشقيتي مش تطيح حاجه هاي قاعتي شو تيجي ديك كل كيستيون هاي قام تجي 80 دي تا ما داوضون اسقا يا احمد واش كي يجيني لو تي جي في اي جحون كوجي ويكيت قايف موسى. Non, mais c'est Youth on Tar compte, c'est une rubrique 80 à la fin, c'est pour connaître l'artiste كنظام. Voilà, شي حمل ندي حمله ذيقيم شي حمله ديالك شي حمله ديال son sport préféré et puis voilà, كمال ياسين tiens, Asdasdar. Alors, on va prendre un témoignage. Donc, alors, c'est une question à lui poser, mais je me suis dit, mais de celle sur Monthamnos, tu es fan de ce qu'elle fait.
دوك يسقسيني ساعه شو حيشيط حنا شو حيشيط هذا تحصل مني. Est-ce que Mini, en tant que jeune fille, femme bien sûr, est-ce que تحصل باللي elle défend la cause كلاون؟ يعني كيني جو دي كو تسعى الكوراج باسكو ماشي n'importe quelle femme يسعى un talent تسعى الكوراج كنا تتسوفا il y a quand même des femmes qui ont des talents et tout mais ils n'ont pas la bravoure نبيلوشا devant en public donc écoute انت نسينا je tire vraiment chapeau يبيلوشا يسعى تدغس تسفرد التالو ينس وماشي كنسفرد التالو انا تقدش فتوثليت تقبيلي فتوثليت تمازيغ سومتا دونك مدينه بون كونتينياسيون ثاني ملارتين مصحيت تمازيغ لا برافو تو سي مو مانيفيك بور توا فوالا فعلا كيك ساعه لا صحيت كمان alors Alain Kamal à la réalisation, tu as quelque chose à nous rajouter? Pardon. Donc, non, j'étais en train de passer un petit bonjour à Outmas, Tia. الحاج بوتين. الحاج بوتين فوالا الاتحاد اليماني. سينو كلمة اسمها عتيقة نحملك مطاس ديال بيلوشا. ازول تنمرت. Algeba, présidente d'une association pour les droits des femmes depuis depuis 2004, bientôt 20 ans. Donc, voilà, elle a témoigné dans un livre, etc., par rapport à ce qui s'est passé ces premières. Donc, voilà, c'est vraiment très important que Mela Kaguer, parce que tu touches beaucoup de jeunes, notamment des jeunes filles, à chaque année. حنا غنسدس غتزرع خاطر حمله في قبايليين الا قمنا شي دار اليوم كميت الماكا شويه لها انا كيس جوج لا راديو الشاش مزياني ها سوق ساكر ساكر معليش قيمة قصد اخر كاس كينام هي ديال ساق جاتي تشكني ما زالت نحس هي عزيزه واحد السلمه هي عزيزه ايش بحال دينو تبوبيت ما حزر باين ما حزر بيه واش قبايل قلنا لنا لويزا ونتقر غير لويزا ونتي تبريزونتي غير تسنمتي الكليه انا ونديني كان تا واش تيساك ثم زوارو ثاك مشهورنا كسفاطاس ثم غير سير دي فاسني ما تزيو تاكل الناس تيم ماشي تم زوار قلت لك سنا ثم زوارو ثا واش تيم ثم زوارو ثلاث تاكل هاد اللون تصميم ديال الشنا وراه كاينين تاكي كنت تم زوارو ثاك حفظها غورم لا عزيز وي تيحفظها تا حمار بوين انت دي تيحفظها ترماتو كاين واقيلا سينا تروازيام كاسيت مسكين السبزين العمري اسمين الشريك نكاك ديال فلاس يعفو يرحم كنت موحنا منيش وكنا نخدمو ديال الموسيك تلاني ميدي موسيك الى عزوة يميرني تسوفغا غير لا يدير دي ستوديو اسمي خدمة تاكي غا ما غاتسير دي فاس صح كنت تاكي واش توك تمزورو فين مو كيسنا سيدي راه تصاصين باينو باي زوار ثم غاتني ما طفار هادي ندير باق مش نغير لويني الهان ان شاء الله هذا الفيزا ان شاء الله من الكاسكات ارجع من الخدمة ارجع بس كان يتقرح لي قريب الصغير خدمة 3 مرات تقف لها بالضبط ياسين ياسين ودي هذا الشعب سلا كان إلا سميس
Et voilà, chers amis auditeurs, auditrices, un extrait donc de ce sketch, le Piloucha et le baccalauréat en Algérie, chez les Kabyles plutôt. Donc pour ce bac à guerre 2022, là c'est une des dernières vidéos. Donc Tia Zarbien, elle vous a souhaité, elle vous a félicité les jeunes qui avaient reçu le bac, et elle vous a donné du courage pour ceux qui l'ont raté, qui vont le repasser l'année prochaine. Ils l'ont bradé avec 9, franchement. Voilà, vous l'avez tous reconnu, c'est un peu l'outil d'Aquit, bien sûr. Mohamed, donc notre deuxième invité dans le cadre de cette émission spéciale Piloucha vient d'arriver. Mohamed. Eh ben, Louisa, une doyenne, c'est la plus ancienne et des Khayman, c'est Sosfar Bédélamar. Il est venu à Tzar Piloucha, c'est un plaisir de voir deux artistes, youth d'humour, youth de China. tout simplement. يعطيك الصحة محمد تنمير في العروضة يا كي عرضة كان غير شتي جسنا الجمعية عندنا يضي تدس بيلوشان كاين تير محملة في قبايليين ناسو تتسالى اليوم خاص هذيك شغاق لكن اللي غايلي سيس دو طونسيون ميثا قبايلي تدي اسمر داكي سوجو يلهاني كلاقة تماكان أكني يتماكان القبائلي وغير أكني يتماكان غالكيليا جيسبير فرحة خدمة غادي سيربريز تنمرتين ما طاس مية ربي ذي الشانة إن شاء الله الشنا راه ربي سبحانه يسعدنا صافي العمري ما داست مني يا الغوريا ما كاين دراري ديك ننسى زغار صافي العمري هذا راه نقول كنيسة هذا راه مجرجر صافي العمري كي خلينا يلي داو من الدنيا قالت منك لا دام قران زات ربي دا مشطوح بزاف العباد راه ربي قران مثلا واحد السنية ديال العمر وما شي سي مغرماني ولا زوخر سليماني ولا صوير فدوا ناخذ شي سعير ناخذ يناد الا كان يون وفريد الهلاك وريد سماح راه يون ولا الهلاك كيسي 2012 ميتوركا سي كراسي محمد دوك الكمال سي كراسي القبايله عندما راني يكون عاوني باسكو سير دافيك ولا سافري وين وساعه نتا الريش باش نسري فيا وسير دا بلا فورد سير سي لايروبور كان ديريكتور سبيطار مي اساكيس الفرح دا مقران خاطر سمو كولا دو تازونطان كاين اللي خصني غير اللي لا تكنيكا ديال الكل قال سي مسعدي ديال فيسبوك هنا كمي تزرا ماشي الهضره خفيفه كي تهضر تقصر تصايب الديكور اللي تخدم ديال الكل دابا شحال كي كتقرا تصوري مالي ولا شي طاحن باسكو من كاين اسمو يكون غير شي تخدم ديال قادومي تحسيس غاش دي قارولين الصعيدة تصل يبردان يتيوض يبردان يسعاني الكل ان شاء الله هاني السفغن في قبايليين وكي قبايليين الوفريد يلهاد صافي العمري ان شاء الله ولا حملة في قبايليين ما إلا تصندلي شونسينو كل لا كاسيت لا يوت اللي قانيت قبايليين كرمت عرفت نتقروا نكنت زدمت القد نكنت مقلمت الزات بلا كتسوتيني لنا الفير حملة قبيلة تصغر حملة قبيلة تفهم حملة قبيلة تفوز الطبيب تفغن جونيور تفراش تك إلا قاد كسنت الهم فتويات تي قادي في سعدان دابا نعطي ديوت لا شونسون نغسل سعداني مزورا كنتو تنقبلها أنا الوجه ما فهمت دوك لي زاركتيكت الصارت ولا قمة كوزين
لا ما درنا لي بيتزا مثلا يا الزريض عزيزي ساعه من كذا لي بيتزا المخبوز ولا تفريه فوس هذيك وزمير غانا ثني تخشيش لا لا ان شاء الله بيتزا يجي من اسمع انا دوس راسنا فقر اوي تجيونا اللي يخدموا لنا بيتزا هذيك صاويني شرانا كندينا غنخدم لنا بيتزا غادا سليل وكاد حمله غادا سكين وشافع حمله سغزل عمري ولا هذيك الشمال ولي وما نقري ماشي دوزني يعني شباح اما شكي سغزل عمري سغزل عمري Alors, elle nous a préparé quelque chose tout à l'heure. En tous les cas, tu me rassures, plusieurs fois. Voilà. كيف كي غاولي هو محمد غادا داس غتسد ماكرا والله مدقره غير كنت تفرا صعبه توصفيه تفهم 6 شافوا عينهم 8 6 دو طونسيون شافوا عينهم مي تي ما حمله في قبايليه يدمني وروحي وزمر غتفكر في قبايليه سغزل عمري شحال هادي طاكينه اللي غتغنيض كان في قبايليه الشنطه في الجن القبايل الشنطه في الحرمه القبايل انا غساكو صربيني تيت منه فارا شنو الاولى ديت مورت القبايل المغاره ديت مورت القبايل خدمه غنعتافي وديت مورت القبايل الولاد دير كيرا تنزينو غير كل لاش 13 ميم با 12 13 يمكن يدير كيرا القبايل نعتافا ما كنعتافا القبايل الولاد داش مورت فرنسا نعتافا كثار ما نسجد بابا ما تجد والديني ما تجد تصدف وين غادا تروحو خاص ديما تنسلمت ندي تابور تميس كما جادور فوالا تنطو في التصاور On va l'écouter après. داكي غا ميتزينا كاس صفر غطاس تسويطه باش الصفرة وفهم غادا شي تهدر بيصافر يعني الله ربي الحمد لله وين يخدم ايلي عزيزا ايلي عزيزا دي سنتي تكون ما تبغى تخدم مترخي واش فهم تاع فلاس خدمة الخير تمتت لو كان شفي غير كل قريب دمدن داير الخدمه لا شو خدمه غير كاين خدمه سوقت باسكو ما خدمه تقول باسكو غادي دمار غادي تمغار غادي دموضين غادي والسنه قال عزيز نو في غاس في فير يغلي تطوشيني سور الكنتاع يبقى جماعه غسي دي وغسي دار خام ديال ديت كارطون اللي غدير القطن كي غاس دوا غير طوشينيس يلدي توري تفري ويسكو خام ديسي 3 من 4 ايام ثلاثه بورتاليفه ماشي د الخير سي ان دوفوار انا الوزامي بكره دنسا Alors là, on aura juste à Peloucha, Naouza nous a préparé quelque chose, mais je laisse la surprise. Donc, Hamlinkim, Agadik Métaphore, admiré par tes fans, Fagui Amzouel, adoubé par un public enclin de te suivre pas à pas. On prend l'exemple. تينا كيف تمت كنت كينا كميت تواني ندير معلقه جيجي عزفت جيجي دون طون هيمور عندها ديرها تسدو tu aussi une sorte de kamikaze d'un kamikaze tous les sujets d'actualité تخنفرطناك خدمتنا ما فاصون قرناش وات الزيش وين يهضر ندويتي فهمنا من يفتنسك سوي ذهنن دونك كاين يجي سايا ذهنا لي سوجيني نصطصا ايوا كاين لي ميساجينو هذا الدين ما الا وين ناغثين يخدمن من كوار دكوايض ذي ويمانيس اسينا زيغا كيجيا هذا ذي رادار سي اكاكيا شماني كتب هذا ثمانية هاي تشدان نسكسو هكذا هكذا فوالا هكذا يعطيك الصحة يدي ثمنك الله يسلمك صافي الله عمري كاين اسمو كل غير اتصلي فيسبوك ديرو السلمى قيلا اسمو كل باسكو سوجيني شو نروي اللي غنب ماشي تتصالي لها مي كي تحسي صغير مسلايين واش ملي صرتو طاح حمل غاد الصغير مسلايين ما يلي كراب وجديد يلان ما الا تتعاود كان وين يدينا وينا غادي تلايا تو دان سوجي كني قام محمد توراكا الصلصه يدوني حوايج المدن الا كان الجي غير راينا باش هاد السوفه الحاجه تجديد الحاجه على يدينا لني العباد وين يوكين مثلا ما تقررنا غاس تشفيض يتبير تشفيض ديال الجامعه ديال الفرج الواق ديك اللوضه للسواق ويتسون ويضا ديال مكتير ركزنا يديني شفير
قرانا غير خير زمان غسايا ترس كوصي غير ورسن عجل تيكلين سيوطاسن الزور ذا القران وين يتصن اثيد نساوكيا وين يتسون اثيد نسميكتي جون شيني لا شونسون تفسوي تبركي يا فوستو دار Juste un petit mot. نعم Enfin, c'était au Nitz. Parce que Piloucha, c'est Piloucha. On connaît pas ce police est Pilou national. Un petit mot pour Massil Naïtsadi et Ilyas Chérifi, deux anges qui sont malades. Pour Massil, Dieu merci, il a commencé ses soins. فوالا كي درنا سني غدا تماسيله سمع دصدا على راديو هذا فضل لا كانيوتين ستامار Aka. كاين ينسر مسني دونك فرحه غطاساتا سيمي لا كانيوتين في الحق الا ميم وين يكمل لا سوميل كلي فكات ايماولانيس دونك سيغي ماسيله ثان ذي لوبيتال يبدا لا شيميوثيرابي نسمي لا وسي دفغالا Évidemment, mais là, il a Sarhnas 15 jours de vacances. Voilà. سرحنا الشطوح Voilà, Sarhnas Chata. ثورة اقشي شاقين نغنين Wagi Ilyas. تمازال Alors, Ilyas Agui, il a قاتني نادل parce que مثني دنو ديرارا دي تقولناتي نشبان تيجي ما تري التناظر تمشميني وكنا سنياتي غري مثل لا تحوشت dans une cagnotte sur Cotizop pour le petit Elias. À l'âge de 6 ans, خدمناس un vaccin. Tishrab, et à partir de là, il a perdu l'usage de ses deux jambes mesquines. Mais le pire, le pire dans tout ça, Elias Agui, on s'arrête des structures adaptées pour ce genre de malade. Donc, il m'a s'attawis bhal yakul, atqim dina المدرسة 5 ما ديفا atqim داخل la classe ni atawa les toilettes atawa la récréation atawa au réfectoire tous les jours toute la semaine toute l'année مسكين دي قليلين. Quel courage. ذا garage جيبضان moi j'ai vu voilà donc ضربناس de 29 000 euros de l'Espagne alors qu'il est Zmaram Dena à peu près à 60%. Et je tiens à remercier une âme charitable de laquelle son prénom Hamza qui nous a donné un chèque de 7 000 euros. ثاني ثاني إيماس حمزة خاص انت ثاني فكاد انصم مقارت مليح جيسبر وكذا غادي توالين même 1 euro on peut remettre cet ange sur ses deux pieds. Il faut pas se complexer استني ما هف انت خاطر فكاد 7 مليار نكونوا نسال لا صوم ما هف 1 euro ميلان فكادوك 1 euro شحال يدنا اسنس الحق يقولوا لك مش تطاح ماشي كانوا يقولوا لك مش تطاح مي يما سوسي خاطر يما هنا في قريه اذا الصبح كل نهار عليك وجا تريحوها في دار الناس إوا كني أتسلحق ميساقي غادي يروح على كويت تجشوغجي ستجدوني تيس ثوغاج نتا ذاك إذا ثوغاج ديون دونك سلامة ويكاد إكزمرن خاطر أطاس ثورة اللي كانوا تيقلان أطاس الغاشي أي صديقان سلامة غادر مي ثغري بقرورة ديال تطاح. Justement pour c'est-à-dire on est solidaire à l'instantané. On est solidaire ماذا في دي سياس مي لو كان ندوكل لكن ندوكل نيكدود النظام زعما غاد تبدرا لي زارمينيان غاد تبدرا لي بورتوغي اكسيتيرا لو كان نحرش بلوس دان سيكل ديميغراسيون ادني نيمزو رانا هاث وسعنا لي تيكتي وكنا دون كني لاق الحال قد ولانا كيترارن مي المزيان نتورا au lieu de collecter à chaque fois des trucs on aurait pu créer quelque chose une association une fondation une caisse tout simplement où 100 150 200 1000 2000 3000 4000 5000 ça débranche à rien chaque mois تفيرين 5 euros 10 euros à la caisse c'est-à-dire ما ليه كيون vraiment un cas urgent on تصرا جيرا
هذا نسقي فك كيدير لي راديو ديك بردان فكتان هاد اي بوركوا اون في با كيك شوز سلام هثميلا بس اللي ندي ثغرينا بوركوا با قارغا سوسي في قضيتي كثير كانت نية عدن اشاك فوا ديال يون ناردكي باش هذه ذاويه ماشي ديون ماشي 10 لو كان هاث لي ميدسان الا ندينا خاطر لي ميدسان ils sont compétents مثلا لي مويان سيكوالا شينين ونزمير راس نخدم لوبيراسيون قرا طاح هذه اوبيري الكور ينس نغاشو خاطر الماتيريال اللي نينا يخدم كاني مقران ونسايا وين بولا شي مشطاح دونك مي الا راه هذه لي سوميكي قاعد نجمعي وكي لي كانيوت وغنديس الماتيريال ميديكال هاث تصلحونا راه وين شي الغاشي الذاوي bien sûr c'est-à-dire on aurait pu avec tous ces efforts consentis on aurait pu faire un grand hôpital Zmer avec une fondation des médecins des ingénieurs des informaticiens un médecin أنا مدينين وتصرحوا راه زازكاخ مع une opération في سبيل الله. Si on a une dizaine, une vingtaine de médecins, des chirurgiens, des pneumologues ou je ne sais pas quoi, 2 fois dans l'année, une dizaine, une vingtaine, une trentaine d'opérations. Mais il faut leur donner les moyens, il faut les accueillir avec Nidaq. Voilà. Moi, ce projet me tient vraiment à cœur. Hein, Kamel? Ça fait longtemps qu'il y a des gens qui ont voulu créer ce genre de projet. La dernière fois, c'était des Suisses. C'est le pays des banques. Hein. Donc, voilà, Kamaran Yezir en Suisse. Et ont fait le cabinet de Suisse un stand, il est là, associatif. Et ils ont parlé de ce projet. Donc, ils ont parlé de ce projet de créer une sorte de banque kabyle pour ramasser de l'argent, pour pouvoir aider les malades, etc. Et malheureusement, ils ont abandonné le projet à guerre. Donc, ce qu'il nous faudrait, c'est vrai, ça s'appelle une fondation. Une fondation, ça vient du mot fond, l'argent. Ramasser de l'argent toute l'année avec des galates de solidarité, avec des cotisations de 5 euros, 1 euro, mais en moyenne. Les gens vont pouvoir donner tous les mois, etc. Et quand il y a un cas qui se présente comme facile, on doit, normalement quand c'est urgent comme lui, le cancer, voilà, tout de suite on va débloquer une somme comme ça, et après cette somme-là, on peut la récupérer après, en lançant une cagnotte pour pouvoir remplir ce qui a été sorti, etc. Maintenant c'est une petite Elias, il y en a d'autres, sur la Mohad en arrière. Donc, Mazal encore CLZ, ça va me dire malheureusement. Donc, ce serait dommage de se priver de cet outil qui ne coûte pas grand-chose, qui est vraiment à la portée de notre main, de créer une fondation. Avec le nombre que nous sommes, il a 2 millions de Kabyles de France, en enlevant les personnes âgées, les petits-enfants, on va garder à l'EMAIOS 200 000 personnes à Tifkel. De temps en temps, tous les mois, imagine 200 000 personnes qui vont donner 1 euro. Déjà, on a 200 000 euros par mois. Donc, on a un outil formidable, mais qu'on sous-estime. Parce que derrière, il faut d'un côté avoir le courage de créer une fondation, parce que ça répond à certains critères de la Guinée française, comme la Fondation de France, par exemple, qui ramasse de l'argent et qui donne de l'argent aux associations qui en ont besoin. Voilà. Donc, il faut avoir le courage de créer ça. Et de l'autre côté, il faut aussi donner confiance aux gens. Donc, celui qui va lancer ça, il faut vraiment qu'il soit propre. Et la parole, je veux dire là, l'amboulage, il va écouter tout le monde et c'est risqué après pour revenir en arrière. Pour rattraper le coup. Il faut des gens qui soient propres, intègres, zéro, vraiment être intransigeants, qui soient purs comme du cristal sur la confiance de gérer de telles sommes d'argent. Voilà. Et donc, le jour où ça se fera, j'espère, en 2022, je crois que le petit Massi Laguerre, il a rêvé
succède voilà, aux dernières. Donc, Mais elles y sont toujours. Elles y sont toujours, tu sais, c'est à part. voilà, mais s'ils ont été capables de faire ça, d'ouvrir des comptes et de faire cotiser des gens, nous on peut le faire maintenant avec des outils qui sont Internet. Chacun ça a une carte bleue zaguée, ou là je me plais ça a une carte bancaire, là, 1 euro, 5 euros, 10 euros. Les Arabes, ça va être bien géré. Il y a des gens qui ont besoin de se faire soigner malheureusement. Et c'est juste l'argent, comme c'est que l'argent qui manque pour soigner quelqu'un, lui sauver sa vie, c'est dommage. Eh bien, justement, il y a une idée, un projet qui est en train de commencer à bouger avec des amis de la Suisse, des Guy à Paris, un peu partout. On va partir sur une idée de réunir d'abord une équipe et ensuite on va créer cette fondation. Parce que jusqu'à quand donc ça va être un informaticien, ça peut être des artistes, des gens de médias, des sportifs, voilà, voilà. Non mais sérieusement, le projet, il va voir le jour quand on se mettra là, mais on est en train de travailler dessus avec des amis, voilà. Donc, Oui, c'est la maladie de Mais une fondation qui soit neutre politiquement. Voilà. Ah, pas de politique. Qu'il existe une association Ah, la politique, il connaît, politisée. الشغل كان L'appel qu'on lance, c'est pas quelque chose. Oui, tu vois, tu vois, d'accord. سورة شامدين سورة on va siffler la première mi-temps سورة 45 minutes à Dan la mi-temps il foot c'est la mi-temps une heure donc سورة on va aller se rafraîchir un peu on va inviter Louisa elle va boire un petit verre la jeune fille d'autres personnes انتظروا ودنا pour la deuxième mi-temps pour le moment 80 دي تولا العرض 4 ساعات تولا عطاك مسافر تنمرتن وانا تشكيها فوالا انا لويزا لا يوث تقشيش تلاقي غاتنا تسواجي سميس اسماء امثقار الى عنايا من نسينا لويزا حملة تتصاطاس هاد سننا لويزا Ça va? هاتساين ساض 324 بيرسون اثنتوالين كميت سليمنت في اللام بس لما نسندي الجنة ولاد نكيني حمل كون ماشي رميدة ساقي الزراميين كيني زرع كون ويت زرام نكي حمل كون ويت حمل مية خاطر تبان من الحمالة نون نكي دي ليست تمرت القبايل توير بعضي تمرت القبايل هاد شخص لاميش كل ريديسي ويثورا نكيني اثن يغاليت شي طاح الروح أقلنا ريدي سنوني كل وين يجي سيورنا أقلين داقي أما إذا سمارا يفغى الروحين حمل كوني كلام القبايل متقبايليين أمغارت ولا تجورني رغانا كني رغي غيدسن ولا تيقادني سواد غاسن تسلم إن شاء الله هدخل فنتا مساكيني ان شاء الله Allez, d'accord. Allez, vas-y, un beau souvenir. Allez, Louisa, sourire. Un sourire. وشين غارات تصغمي تخاف سنغال صح وشين غارات تصغات سلوغ ثورة قاسمي هلك أولادي مطول كان أمي عزيز Allez, 1, 2, 3, feu. Voilà, une très belle photo. Allah, très belle photo, regarde. Tu vois هاتسان سوفي معليش هاتسان لا لا هاتسان سعدي تنافسوا ذوك فوسينو أين يدهروا كلهم وحنا غسوراكا ديال لا شونسون وين بغينا تهر صوزي من العمر ويزا Tu me dis comment je t'envoie. انت تسول الحاجة روحي شوف اش كيكا ماشي كيما انا لويزا اش كيكا الله رشي دغا ماشي كيتسوى الشبح غادي اليميني بغا نروح غتصاني غتزينا هي شوج غادي ماني ويلي والله لو كان ما فيش في سجلتي والله ما فيش غادي باسكو ماشي هذا الراديو يخصنا الراديو يجي تسوانا ياسين غو ازول فلاون أزل فلام ازول فلاون أزمينا اسمان وانا كندير زعما كراكيا يا من خمناش من الانترفيو بوركوا با والله انقلب الانترفيو انترفيو اي فوالا اي أزل. reprends ton service ايوه معليش
La troisième fois pour le moment. Démarre la vidéo que Mohamed. Donc on tourne à chaque avec la musique اللي واحد الرجال واحد هي الكاتب الهلال donc elle l'a transformé en hommage et Mahmoud. Juste un tout petit passage, on retrouve nos amis en direct, les invités. Et voilà Mohamed. il aura le deuxième mi-temps, l'arbitre a sifflé la deuxième mi-temps. Salam alaikum, c'est une telle prolongation. Voilà. Alors il y a d'autres invités. Il y a des scènes 6 Saint-Étienne. On va commencer par les femmes. Saïda, mets-toi face le micro. Saïda, deux femmes. الزولة تاع محمد الزولة مرة إذا بتحسس كلامنا. Saïda, elle est artiste et elle chante très très belle voix. Elle est venue spécialement de Saint-Étienne pour voir Piloucha. Et puis la présidente de l'association Televincel, Halima. Oui, الزولة محمد الزولة Piloucha, الزولة مرة. الزولة tous les éditeurs qui nous écoutent. Et puis la garde rapprochée, mais il a des épaules larges. الزول في الله ونكويت أزل فلاش. نصد نصر بيلوشا نصر دونك ثورة تزرمت ديني لا touche. ثورة لقي إلق vous allez lui poser une question chacun. Alors vous lui posez une question. Voilà. D'abord. الزويرة هكا كان صغيرة في بيلوشا نمشي ندوس على يدي غنية عليه كيف كان باش تخلط هكا لي فيديو غنية عليها باسكو نحملي كم سوا تاس وين راكي لي زرا نادي سبني لي فيديو يدم هذا تسمى الحاجة يعجبني الغاشي سوا تاس ولا كي ندوسها كيف كان باش ثاني ميرتينم اسمي ولا لو فيلتر كاين سناب شات سيتي ان 2016 تبدا كنت ديال لاكويت ديكوفرير دونك تقصيرها كان ديست ماك خام ومن بعد ولت مثلا مشطوح تما كمي دينا سكلينا ثنايا ديال قتخدموا لي فيديو اكمي دواني الغاشي هذا سنتعجبت تيقرا غاسن الريزولتا ديال كلار مي دو سامحوني تتبدا غوري استغزي الامر وانا ونيا نربي دي الشان يسلمك ان شاء الله كمي راه نسالنا مونتينياسيون ان شاء الله هذا كاين هذا حاس نبشط عندي شنو فد الفيتر شتو قصيت اطلب حلمه Je suis émue de la voir parce que ça y est, elle m'a dit des moments. Vas-y, lâche-toi, dis-lui ce que tu as envie de lui dire. Allez. Voilà, elle m'a fait rire, mais vraiment rire. À chaque fois, je réécoute les nouvelles, les anciennes et tout ça. Pour moi, c'est un rêve de l'avoir à côté. C'est une grande artiste. C'est une grande artiste. صغزي العمري ما يعطيك الصحة صغزي العمري. أنا اللي en train de pleurer là. Non. C'est un plaisir, hein. C'est un plaisir. Saint-Étienne, la Belgique, là-bas, et c'est des moments magiques. Ah ouais, franchement. Tout le plaisir est pour moi. تاك الصحة صغزي العمر نوانا طاس صحيت وزايغة صحيت كاع مشات ديني غاش ولا كل راس درا إوا كنا دي الحق غور وين Le rôle de ta maman, ton rôle, le rôle de ta soeur, c'est toi? Oui. Magnifique. Merci, ثاني ميرسي كنت نخدمن ابار 3 fois. يوستيكلت دي هي بارتيسيبي في الرول ولتما كنزا جما مالك سيني غزول اللي تغني بيان يسايب إلا قد وين لو دغوا دوتوغي ثاني تنيغوسيي انت نيغوسيي دي فيجيا يوستيكلت داني ولتما نغني كخدم جيدا مي تاوين دونك قرني ديبروي توا كمينا سي فري تخدم بلوزيور بيرسوناج برك راهم سفريت نيت
اثني نواجه هاتين. C'est magnifique. ميرسي صحيت حازيك. رباح يشتني كيفاش دينا ميلا تسواز غروم لقرن وراد مازال لوزاغ هسا تنسبنيت مقفول تداير ديال اليوم من ناحية نسن تاني تسلم داك نسيوت ناسي ماس زد السوار ومن بعد تموت ابري ماس تندم تغرفين تغرفين زدها والله ماش في غد ومن بعد كمية خدمة مسنتيد ابري تشات تتصاط اللي تسخطيها سي با بروث موثارة وتشفي غير امر ارجو امر تقشيش تنين يظنين نستخدم لو ميم فيلتر ثيكواج سي با لا ميم وي نستخدم لو ميم فيلتر ثيكواج دايوغ جو لور باس ان بتي كوكو مالكه فاكوميك تاكيز مالكه تقفيليت سات فوالا نستخدم لو ميم فيلتر ثيكواج غاشي سخراض ديالنا اما انا الهاتوك كرزتوك تيم الحنين وكا كنمالا تستيني غازول في الاخوت تصازي العمري درافح Merci beaucoup. Donc, je vais pas t'oublier. أستخدم الشوق. خرجت كان أصلا الشوق spécialement et Pilou en direct c'est Radio Florian, émission patrimoine et tradition. Et c'est le Chétah. Yassine, non? لا خلاص الفوليوم لا ذكي إذا شوي قيم النشر في الوسيع كل يرحم أو تهدوها مرة تهدوها بطغني بلك اللي سمحت كلام لو كانوا في ويدون يذيع نروح نشكي ثاني ذا مازال الحق لو كانوا في ويدون يذيع نروح نشتكي ثاني ذا مازال الحق نطفى ذري ذا استيلي أني ذا مازال الحق وإذا كور نسواس رضيع تمسخرنا يسير فمغبونت ورثال منك أبديق الخيق ناجس زهينة شويق برافو برافو فابريس تودرت برافو فوالا تنو شوقاكي ديال خاطرين بيلوشا ثنمرتين صغزي العمرين اش كي تزيغك ونساطلها على ناس سيولي إلوزا أدوغان أداغت شنو يوت إشميني ensuite أدنوال أرتوتسيريون كمال هذا بعد تمسمو قلت بيلوشا أتسيوك ديال خاطر نون Avec plaisir. Allez, c'est parti, Radio Pluriel 90.5 FM. L'info, une
هي نتقى تنمرتينن وتسمع نتقانوك تنمرت خمنا بوكو الكار نتقانوك بغافو تنمرت نوانا ونقانوك الزول ونقانوك تنمرت يعطيك الصحة تنمرت صحيت نبقى نصب الميكرو من كاين السلميد ذاكيا سميد الميكرو يخدم ذاكي سويسي يتسلم كونوي ما تشال واجي على راديو يقبروشي كونوي تلميد ذا صحيت صوزي العمر نوان مقاني تخي بال فوا شكيت تعجب راسنا تصاطاس تاع سبيكر بابا مامان فو باس الزول يماك الفافار ونقال نزول في الاول تنمرت أفا أحبك أجي حضرت اسمع كنت واقف ميمشي كي محمجة عندها ديديوك فافا هي ذيتنا الزول حملة كنا تصاطاسو يا دنكينيا تنمرت هذا ود غادي نيغ تنمرت يواراونا لنا يديقو فينو سندغور على لاكار الا هو عمي داغني يديقو نار داكيا دايوغ صوفيان كان داكيا يستحى غادي الشمال داخيكي سينا عطيك صحة غيمي يتسلحقض حاجي لا tu me manques بيلوشا ولا ذنيتيني شقاك مزيني وعطيك من الصحة tu peux nous chanter une petite chanson بيلوشا نكالي ادي وسد في ذي الموادوت ابيلوشا خلصي غاتقر دي هي وانت ما تمشطوح دي هي ترك لامي ذا الصح هذا نشارك من دم وحده من خاحوج لي دوا دوتور انشاني ادغني دي خزاب شطني ناجيت حتى خرطيه يبوس اصلا انيفرسير ميم دغنا كيستو فريدي بريفي صنت لا شونسون في حياتك اسميس نكي ذي ما تهضر لا قارت ما هيا ماشي ذنكيني تديرنا خاطر ماشي ذنكيني السينغال انك تغني لا تغني هذه كارثة دي هي السنة تغني انت تتغني بيان لويزا واحد لويزا واش تقصت له ليندا تنمرت الماليندا احسن الزول تنمرت وتصومي لا فيديو يا كاش لا فيديو انا باش نتكلم معاه انت الفنان تنين ناظم الحاج حتى انا قدام واحد يخدم على انيماسيون عرديكي ما وي ها ولا ذيك انا قبل ما تسوق الزول فلاش قدام واحد سماينك الزول سمينو غادي شيني سمايني شارت ورقتي نو فيسبوك صح حتى تا ورقتي من فيسبوك اش هذا سنتيني دونك يوقع ذيك دي تواجي انت مدي ثاقيا تنمرتي ليش سينا يكونوا تنجيجيه تنولا ايوا جي تزقف لا قريد مسكيت سايغ على تيراس يمكن نطفغ الريزو اتسنى لويزا توغال تاع سماينه نتقن غزات ما تفرقتي سماينه ما تاع زعما تصادق شات زينة الدود المالح يجبود
تين السدود المالح يجبود ساكسي وثي ثلسا ذا من ديري شود ساكسي وثي ثلسا ذا من ديري شود يا تين تاقشيش تاغلاين ذي اللي سوما زيغي دورار عليا صوزي العمرين صوزي العمرين برافو كان كان Excusez-vous. Radio Pluriel, toutes les couleurs du monde, les couleurs. Avec moi et Kamal bien sûr et Madame Mansour Yassine ويجيو كيكلنا السفر النوفا بيلوشاتين وكيت الحرمة إيراكي نالويزا إيجالمون سعيدة إي حليمة دو سانتيتين اللي كنا نزول لا كنت أسلم كنت وقبل هذا الدنوغ نالويزا نمشي ليوث وزرع شو داك نالويزا dans quel état d'esprit tu as écrit et produit toutes ces petites vidéos, tout ça, dans l'humour. Sophie, dans quel état d'esprit ماشي كان كيجي لقيتي حاجة واجهت نغاشرت نغي وين زريت تعيشيت. Je vais pas me qualifier d'artiste, artiste, فنان تستحي غادي نكون ساينيكيا مي نكيني ديال يتحفونا طاس سوين اتواجير سوين ما سلا سوين تيدار لا بدني غني ندي تحكوا الحاجه هذه تحز طاس يس يسينا كنت كويا داستيثيني باش نخدم على فيديوني بين مقديدي قارون اثن خدمه دا سوجي نخدم داكيكي في كويس نيني ايه ما نزمير غير في دار تس فيديو تدريك يقني كيني يا رمي حوسا يس رمي شمي سقارو ادي فاكني تس فيديوت ماشي كان كا Donc tu es bien inspiré surtout quand il y a une intimité dans notre société en fait. Louisa دنو غصفة هضرة ثانية وكاين قلينا الساكيني بارادي شنو شطح انا لويزا كاقلين داكي بارادي باسكو انت كلان سنة فراخة كاينة قيمة دوك تفروق ساكيني ميرت ام كتبغي غوز تزوخو زارس تقبايلي تا كم تلقيني ما ساعي غاد زوخا فوالا ما ساعي غاد زوخا استقبايليين يدي وراني ما نسنت ويرنو شوين يلهان باش توري كاني مانيس تخدم نابورت كوا شاكاني في سافي كوم إلا أونطون قبايلين تاخذيش انا تقبايلين تقبايلين كاس تقبايلي ديال ربان القبايل صافي الجثورية تورا قبايلي ما إلا وريتي فارا فريزني غيدي شويه ربا ماشي ديما كيظلمن Il y a une discrimination, c'est-à-dire que tu es fier d'être قبايلين ما les قبايلين جو سوي فيار ديال القبايليين تقبايليين دابور ما راه شنو في الزين الحرمان تقبايليين شنو في ثير ركزه ذني في القبايل ذواوا ما شنو في لهم كنيسه كاس تورا شنو غير باسكو هكدينا ولا محمد تورا ما راه تهضر حليمه انا تهضر تقشيش تاعيني تهضر سنين تينا وتسنى انا مدن من كينو غالا ما راه تهضر غيني لهنا ديو غير زين نديري ما هضر غد الحاجه فغي غتزيد غول باسكو كزريغ صايغ سبوت صايغ لي بروفيناتنا سيناتنا وزاتنا داكاتنا داكا الو غاد هضره زغالا هذيك كوكما دابور داوي غير شونسون سيني سيتي كيتاكي سي فيني باسكو نقول ديون الوقت ني غاسقرنا ديك يوم الزمان يوعر ثرويت برويل اكن نخدم مشاكل ما تحوز اكيد تدريت هاك غليني مطاون اضار سامحتي وهور ما يفلقاك اضار تتحوصل تسميك تيضار كاسل اميا فوبستو درت Oui mais attends un personnage public l'artiste que tu es ou d'autres artistes c'est pas évident. C'est pas évident. C'est pas évident l'artiste
il doit être au-dessus de tout. Donc, à la dîner, il s'est importé. نظن ماشي ما يناديني غنكيني غاديني ياسين مشمني tu es artiste. Justement, Voilà, mais donc artiste quand on est maintenant, artiste, on doit faire attention à ce qu'on dit. artiste, il y a les gens avec les flèches. L'artiste il est devenu un ours ou un sanglier ou quelque chose. Chacun s'y peut tirer, la tuer tout de suite. Oui, mais tu es une artiste, il faut t'attendre à tout. Tu crois que dans une télé, une radio, on va te caresser non. Non, il faut être à la hauteur de ton art. شفي ضا واحد تنضيد دا شرات ديني غاك تموس تسوسمي خير من تموسني تسوسمي غاجب السوسم خير ولا تسيني تصوم باسكو ما تصنت تولي الدنيا غاكينا ما تخدمت الحاجه تخدمت سي ان دوفوار تخدمت الصلاح مدن ماشي لصلاحي باسكو كاين يجي سوي ديباسي ماتنا لاج باش تخدم غير الجماعه وخدم غيرها باش تجمع غير سوردين وخدم غير وجميع غيرها باش تجي خامي وتجي غيرها باش تفكر فوس دي لا فامين ونغدي قبايليتي وتفكر غير فوس مي على فان دو كونت سوفيك يون ووال كان هكا تسبون بينا كومين بول دو ناج هاتي تخدم نتاع كورسا كان هاد الخدمه دي تمورت الناس كان نسعى قناص نيك تدارت انا اللي غامد ليكول هاد نرفدين بول هاتي نتدور اما انا غداني خامن نسفد نخدم تطوشين ستازوت ستازيزاوت نخدم الشلاغه ما نقراني انبون مدنا يعني ذا الزراره قيش اصطادت تزيزاوت فوالا باش كني ديبان ادو انا ما بيلوشا ساليني دول est-ce que là quelqu'un qui on va dire بحسب كمي جبدنا اكثر بويا attention les humoristes ça ماشي هو tu es influencé au moins par un ou deux يلا محيا تاع احمر بي محيا دايوغ يوجد يزراني لمس الفضيه ديال نوريغيا وقد يزراني راه اسم بيلوشا ديال شقفت المحيا يقلا ثينمو يسمى موحو بيربوش C'est un personnage بيلوشا في داخل تيني يحمل محو بيربوش والناس يكون كان يقارس نكموثا غنطلتيه لكني يكاريك الخيط باباس ينيسا تموت داين نسيبو غاك ننطج باسكو يسدارو شي نكون نهار يقارس انا ودين كي نموت اسقا نوث موت دارا في الدريضه تاع في الليل سي قانون كي ودقرا موثا يخيط نطج وكيف شغل يساس شغل له جاي شي قادي يمث قادي ينطج سي قانون موثا كاين مرني كالباباس وياش الطبيب وياش مغرز مني وغورث يبورا دغا يناياس يون اونفان يوفاد يون الطبيب يناياس الشورجيو يكال يستعمل يناياس تنسي بوث موصود يناياس يناياس وكيسي بو يموت يناياس قاد تنطجمت Ah, franchement, tu m'impressionnes. Franchement, je suis rassuré. سقاني راني موسى وثاني سي بون كان يفرح يزر يقاذو كيما نيس يزممو كاع قموشي سي بان ينطج ومن بعد بوينت يباريبارياس تاع خامس لات ديالنا في جاوين لاني قداشن كلشي سي حرير كلشي داز ديان كلشي داز شفحان يكار يوكيد ديالنا نيس تاكيد الجنة سكرنتي دنا ناس تنسي بوث موصل اندالي غادي نساقيك ديال الجنة ومن بعد تقصد تكمل مقرث ونتوزع قارون وانت مدي ثاقيا يكار يبغى لي شي قوس ديالنا ديال الجنة تاكناز كان اوذيك تمت نكوني سلو قفايج وماد زيك ديت موشوهنا غير كليا في قديمين تنمي لويزا تحضر لكن ني سلطاني كانوا ذي تمت ماسن مني وانتو ذرتي هنا كيني اشطو ذي تمت من تثوثيت هذيك الصبحه دي وث غادي يخجلني هذيك الصبحه دي وث يخجلني باسي قاو سامعين النظام نسقانو خطي اقي كذي الجنة ذاك كان يقلان
ومن بعد جو نسي با ما تتكمل على خاطي يا سولفتيا يبغى غادي يروح على تواليت فوالا لا سخانو دوز ما لا تروح لا تخايبنا هذا روح انا نصدي تقدر الجنة تتسمسر كنت الليل غاسينا يبغى يغير دونيت غاس سا شغل يسحجايس لا مالادي نينس يجا قاد يمثل غادي يروح على الجنة يسحجات سوان شتاقيا تيكوي ما سنقال كان يون خاطي يجا قاد تروحو لداخل السونس ني بغينا كني ديقار إوا كنا تسرح قطار تيشتيني ناس هادي واجي مكان ديوغاج لكن إذا سيخدم ثقي دونك دي لا بياس يجي نموحو بيربوش نموحيا يقلا البيرسوناج نبيلوشا دايوغ واقي يبغى انا يمث يقراس كان موثا ثاني حمل اسمي سبيلوشا يمثل سيدي الجنة يبغى ديوغاج على غورس يستقسى يمشي تيجا يمشي توغاج هاتاين. Eh ben, Kamel, c'est pas n'importe qui Mouahia. C'est une vraie référence تاع رحمة ربي. لقى قبس نخدم تجميد سبيسيال Mouahia. هنا. Chaque année au mois de novembre, donc elle a le 3 novembre, son anniversaire, donc elle a dit sa mort. Ok. Et puis bien sûr, on pensait à Zogan, le théâtre national, C'est une bibliothèque ou un اسمه Mouahia. Voilà, إلا ولا بعض ولا شيء إلا ولا بعض اللي ولا شيء. Voilà, donc il traduisait des pièces de théâtre du kabyle vers le français, du français vers le kabyle. Il a fait un travail incroyable. Malheureusement, très peu de gens le savent, très peu de gens ont rendu hommage. Et aujourd'hui, c'est un petit peu avec un galouzaïa, il nous appartient à nous. Toujours rappeler la mémoire de ce monsieur, ne serait-ce que des gens le connaissent sans le savoir, parce que dans son entourage, Lidja, rien que ça, sans parler du théâtre, parce qu'il y en a qui aiment le théâtre, mais déjà dans les chansons. Voilà. Halima, elle est là. Oui. Alors, vous êtes présidente d'une association. Il n'y a pas que les chanteurs, il n'y a pas que. Aidez-moi, alors, vous pourriez l'inviter pour un spectacle. Ah, mais ce sera avec plaisir. Il faut la programmer un jour. Ah oui. C'est ma soeur de produit. Avec plaisir. En tout cas, tu seras la bienvenue. Et je... Bah, donc c'est à toi de travailler maintenant. Les gens ils veulent t'inviter. Et je pense que tu vas faire plaisir à tous. Parce que beaucoup t'admirent. أساقي ياسين ويوحيا تبي صدا غبارة يدد ها ولا شو هذا اللي ناقص ندوز شنو تريو نعم شنو ديودي شو دخلنا أمي قال شنو يا غيد يوث أنا لويزا خاص مزيف كون دينيا هنا هلو كان حصي غاد ضرونتا هنا يدق غزر بالحق هنا إمي واسك سغثك مامتا هنا هذي يفس إشكالي وضاري هنا ألني ورد رغيل أنت هنا
ورزق فغدق مطاوني ينعتبا غالك كمطي جرح يصري يونور صغاضا سقف غدق مطاوني ثمية فوكس تودرت أنا لويزا أكيد دوني تاقيا الناس يوني مقر ويضي السروات ويضي نيوسد تعبي أكيد دوني يجمع وطفت يوي مش الدارك خافن دابا انا خدمه غير شونسون دا سقراغني غاس ولي وغرس نزا لقاق كي غاسن الفضنا بوليو اخامي ودا خامن سنه من يثني غمراويو زوي قادور نعتسف زوارند اذكشن ميد نتقا سوف غنغلق نتابور سوف غنيدار برا غنلق نفلي تابورت هاد الصبضاتشا هاد ياسيونا ديتش ما تنطق داك ميدي سوف غو خاميم هادي غنلق فلات تابورت ماشي سوف غنيد كوخام ماشي غنلق فلي تابورت الناس نكي ويغتي دا سفرو ما تيش قبليت نا جيت يا فوكس تودرت أنا لويزا بعدنا على بيلوشا بيلوشا نعم لي بروجي نم قريت ولكن كاع اون تورناج تبريباري تا فيديو تطوطحت تجاش يطوح تبريباري تا فيديو تطوطح سالي ما غادفع بياتو سينا ما كونني غادكملي غادير واش يطوح l'exclusivité de cette vidéo juste un tout petit peu sur quel sujet يا راك هادي Non, juste le sujet de truc, juste le sujet de ta vidéo, tu as gagné sur quoi? Le sujet de vidéo, c'est la trahison. D'accord. Toujours des sujets اللي تمتينا تمتص مش يصير la trahison تمتص ثقفيجيس سلا تمطط الزرع تحصى كلش تسالي ماني الزرارة فراويس نقار توجور فراويس لانو قد زمان انا تتفهمانا خانا سمشي كي قال واقين ابراس ما يمغورنا تسرفين مي ثمطوث وتزميره لكن كي كتجميس انا تجي ليس ايوا كنا ديال نحاف انا غتربي تمطوث نيضنين انا ايرنا نزرا ياك بلي لو ستاتيو تمطوث تغامى توجور مينور دي قانون غون نكوني مي الا تعاود الزواج تجايا راويس وتزميره تنتوي مي الا ثقيمي قترهن تمزيسي وكنا تنضربيها دونك جو فولي كون ميم تريتي ان تي بو سوجي لا ترايزون مش هاديك داخل تواشولت امشي تقابلي تمطوثني سقفيجيس هاسا محسوب لا ترايزون تم زواروت القانون تواشولت إذا صادف تواشولت لو كان صادف تواشولت يدا كنيلاق في كيسي تمطوطي زرفانيس هذا القانون سويس لا يوجد ما ديني غير غاز باسكو محسوب دير غاز يقبين plusieurs longueurs d'avance sur la femme parce qu'il n'y a pas vraiment غتعدي الكازن يخدم القانون هذا محال تكون وثيوران ماشي كلا إذا كان يكون وثيوران يكون وثيوران نو ثيوران الكازن القانون تواشول تصادف لو كود دو لا فامي ورانتوك تبطل في لاس تمطوط تمطوط اللي جوج اللي افوكات تشابوليست مدبضو خم زاتور غازيسي البير تو سا بصح ماشي هذيك وي بصح ماشي هذيك الوغ مو شي با هيبوكريت تمطوط هذيك سني زرفانيس الغاز مي ديفونديفو دنشيغي انا نخدم شحال نسنا Non mais comment tu m'expliques une femme juge je ne peux pas vous dire امشي رمي تبوم cette longueur d'avance لنا خاطر c'est un sujet que je ne maîtrise pas
ذي القوانين et tout. On ne maîtrise pas. Voilà, je ne le maîtrise pas. Ça, moi, je me pose la question, et les juges et les avocates. مي زميلات بدي قانون زمات يحوس القانون النية تحكم سر القانون لكن يسالينا ذوك من الشرع مي زميلات بديت مي ما ديش مالو خمس كومون مي malgré que les juges et les petites devant son mari, mais c'est quoi ça? وقيت انا سماد ديجا قشيش تمطوطيك صغاريثن سماد جيليس وصغاريثلا وي مي شكون قد فزو ديجا سيا سينا في ثمتين كثم حقراني تم قراحه تفاض تقول شقيرتي مثينا وي صارت انت لونك صارت شقاك قرا اي غير صارت فوق شوش صارت راه فيليس ثورة زيك وفغي غادي شما مليح مليح ديك السوجياكي مي زيك ادفكا كان شي طوحهم ديالي كراني جاب ديك سنه تصبرش وين انسان كان تحداين اي غير محقور يمارني هذا الزمان كيمارني ماشي ثوره باسكو ثوره داين تبدا دوني نورمالمون يمارني قرنيك تروح دار السوق اداوي ضيردن على حسب واش حيصير شوشاي في شوشاي صافي دي غيرش دارشي كتسوسو نتا شاشيت اثنيا وفا سنا السوق يمارنو وزميضه دا ضيردن كي كان اردن وزميضه هني داوات كان كي قتاوي اطاس بوريش وكيديك بغينا طاش بوريش تساوين داطاس يضلان قردن يتساوين سي السوق وقال سان كان تولاس تروحون واحد السن تخدم لاشين تقيم دين كورا وقال نيك سان وكاريش سان طاس شاشيين ايماني الشاشيين يحتفن شحال شاشيين يساعد هذا وين يردن ايماني توحقر طاس تاع شغل يتستحي وين كيسالي غادي وين سان يردن ارطلنا ساورن وقال حاجه كثري من هذا محمد قالنا كان دلان يردن يتوارد يورن ماشي زغت يدارود لي غارسون سي ان غار فوالا يمرني خطر زيك ثيمتي في الحوس لا فورس اركاز دينا غش كيرا غادي يروح شحال نسنا ماشي كاين كي كتناضي كاع تحزوز الجاري كتفتش خطا دواجو زيك الكيرا ديال الكيرا غتفغني غاشي سي ارسي دورار وتسوغينا لا قرني كي غني الكاز نور تروني ديال الكاز ني كنطغن وياض ومن بعد جو كخوا لو ستاتو ني الى ان تي بو ريدوي ثمطوط زي ثمنتينا نكوني باسكو نكوني زيك دي زمان نزيك ثمطوط يحكمن بتيت ا بتي وزغي غالا شو كضراني كقرا جو نو ميتريز با ترو لو سوجي وفغي غالا تسخسرا هذا ديني غاينو Mais il y a des régions en Algérie, notamment au sud d'Algérie, تصمتوت يحكمن لا سوسيتي نسن لي ماترياركال الثورة يترقين فريمون تصمت يحكمن الثورة ترقي يخدم Ouais, mais nous, ils s'en foutent. هي شو اللهجة شي كيديوثون ني حوزارة Bah, qui kiren, qui n'est pas ils sont tout authentiques, tout simplement, on n'est pas authentique. Voilà. Ça te verra تقول الو داقي الغلا داقي نو الله يلقى معك واش يلاقنا لا شونسونيي ديالها الحمد لله لا شونسونيي ديال واقي غير مي كومام سيدي كان دواكي واش دار واش انا هذا نا ديفورمي لي سون غير نمسد هذا ايه Non, ma chérie. La même année que l'album Noara sur les problèmes de la femme algérienne, magnifique, Chnama Fizine, etc. Voilà. خدماتي ديوث لا فيديو ثيغير شنو موكا في الزينه Et sinon, tu as, juste une petite parenthèse, tu as un grand bonjour de la part d'un petit fan club féminin, et qui n'a pas sa tasse. Donc si je te dis, par exemple, si je te dis, alors Hakima Ila Rania. الزول في الأخوت الزول
Mais voilà, franchement, on t'aime beaucoup. Un grand bonjour en direct de Hakima Boukaïs, Lila et Rania, les meilleurs amis du monde. Elle a dit j'aurais dû venir aujourd'hui, mais malheureusement, je n'ai pas pu être avec vous. Voilà. Et voilà, là, je suis au restaurant, je ne peux pas intervenir à l'antenne. Mais juste que, voilà, on t'aime beaucoup. Donc, voilà. Je vous aime aussi, les filles. Merci beaucoup. Zahid. Vous avez été aussi, voilà, réunis dans le... Vous avez été, comment dire, attaqués par la même personne, je crois, du côté des États-Unis. On ne va pas parler de ça ce soir. Non, ça, il ne faut pas que ce problème... Oui, oui, oui. Dans l'un de ces sketchs aujourd'hui, donc cette tendance sur les réseaux sociaux, malheureusement, on trouve que à manger malheureusement. Donc, en tout cas, elles t'aiment beaucoup et elles sont en direct. Et... Merci, je vous aime aussi. Zahid. Zahid et Kamel. Lila, elle fait des lives aussi. Et cette semaine, je me dis la vidéo pour dire aux gens, je suis et les artistes. بصح وي ولات افنان يحواج فوز يحواج تنعاون يحواج نبدل ثماس يحواج راه هذا سنيني هي رواج خاطر انت يجرد دار النيس البحر يغمق مليح مليح هو فانا غيا في ارثوياثيس اون سوسوتيا جيرانا ويني ولان الحاجه اثديني كان سير صزيدن ما الا انا واضي وكني اني لي اوراي سنو غنان فنان اتى من الوزاره ثورة كي كانت فيا واج الا قرات نسنو غني غو فنس ني كان شي طحبه ورا زيدان غنسوسم وكتاجي في حيسوسم كان داين شيت كان سنزرع الشجرة النادجة في قدي عندنا سهر صرزين وري يعور باش تجبر ديون افوسي مناس خمضة كترزط باش تداوط ويتوغال على الجماد يحلو مزيك يسهل وول ندير هادي فوق قموش باش ترط زمير دار ترصصت نتفاس نغانا الوزا نايم Mais juste un dernier Hadja. Moi, c'est ma 32e année. J'ai invité tous les chanteurs à chanter. 33. J'ai fait le tour de tous les chanteurs et chanteuses kabyles. Presque tous. Belek 2, 3, 4, 5, 10 fois chacun. Tu sais, le problème des artistes, il vient à Rorson. Aux Zmedara, nous, en tant que mouvement associatif, j'étais président pendant 20 ans. Il y a plusieurs, ils ont vécu le même problème. Il y a des chanteuses et des chanteurs kabyles. On a un spectacle. À Saint-Denis, voilà, on est en train de faire un plateau. Les femmes, les chanteuses, c'est pareil. Le problème, il vient chez eux, d'abord. Moi, quand j'ai envie de dire des choses, j'ai dit, le problème, il vient chez ces artistes-là. D'abord, respecte-toi, le public est là. C'est tout. Parce qu'on ne va pas non plus... moi, ça m'est arrivé, on organise un plateau, à Mélaounan que je ne viens pas. Nous, on a vécu ce problème en tant que responsable associatif. Maintenant, moi, je ne viens pas. Et on le vit tous les jours. Donc, il faut qu'ils s'arrangent entre eux d'abord. Il faut qu'ils se mettent d'accord. Il faut qu'ils deviennent de vrais professionnels. Il ne faut pas mélanger les sentiments et le travail. Avec Amdekoudik, mais tu vas aller travailler quand même. Tu vas faire plaisir à ton public. Voilà, mais après, il ne faut pas qu'ils nous montrent leurs animosités, tout simplement. Donc l'artiste doit se respecter lui-même d'abord pour que vous êtes dans le public. Voilà. Je suis direct, sans filtre. Il ne faut pas mettre le filtre, mais il a mis tous les artistes dans le même panier. Non, tous les artistes, on a invité des artistes, hommes et femmes. Donc on est tous dans le même panier. Non, ne m'oblige pas à dire des trucs, on n'est pas là pour diffamer le nom des gens. Voilà, c'est ça, mais là on les a. Quand on organise un spectacle, il y a des artistes femmes, à dîner, maintenant moi je ne viens pas.
Mais des artistes Milawina, moi je viens pas. C'est comme ça. Nous on l'a vécu. Machiatas, voilà. Dommage. Et beaucoup, beaucoup. Voilà. Mais c'est de Moutnia Djibril, c'est pareil, c'est kiff. Ouais. Qui s'est faute, c'est pique. Tout simplement. Ouais. C'est un exemple qu'on a vécu. Mais on parle. Voilà, aujourd'hui on dit les artistes. Un artiste, c'est un artiste. Tu sais, Amdina, pour être un artiste ou une artiste, le comportement d'un artiste, c'est plus de 50%. خاص على بلوى خاص على مسرين الهان خاص نادي شنو mais ça a un mauvais comportement pour moi c'est pas un artiste pour être un artiste il faut être un artiste شي دير دارا وتكريتيكي دارا عندك ديك l'artiste voilà il a قد تقدر voilà les gens ont une éducation et je suis désolé il y a des artistes ils ont pas tout ça donc Dommage, il n'y a pas de fromage. Adrien Cheta, parce que là c'est. Ah ouais, bah, je dis ce que je pense. Après, ça bien peut fait. Ah oui, oui, chaud, des faits. Il faut ça là. Heureusement. Merci. Un exemple tout à l'heure, parce que tu dois le même filtre qui est là, Bien sûr, avec bien sûr, plaisir. Ça c'est un bel exemple. Avec plaisir. Et elle n'a pas critiqué des artistes. Je reçois beaucoup de personnes sur ma page. Non, vous trompez de personne. S'abonner, carrément pour s'abonner à la personne. J'ai beaucoup aimé ça. Après, Kouliyoun, il va se démarquer avec son travail. Kouliyoun, il y a de la place pour tout on le monde. traite parfois le même sujet avec le sujet c'est le même, par contre les idées sont différentes, le dialogue est différent. خاص كيف ويش شغلي في العشيه دي جوست قناينا راس لا فيديو كانت تطيح بوركوا با حنا دوينتينا نظنين كي قضربون Il est minuit 14 bientôt de notre 8 d'état s'il te plaît. تسلم Il a neigé quand même parce qu'il est minuit 14 presque. Est-ce que tu as quelque chose à passer vite fait c'est la rubrique Nbro d'Aros. Tu ne peux pas échapper. Avec Mohamed, c'est un ange. زرير عبد الكل مي موحد مالون لو كان دايرين هكا هما 4 5 ونطلع فراطاس باسكو سي با بوسيبل دي فوا انا الوزاره مي موحد ايقار دايرين لنا فاينين لنا نقوليس دايرين لنا نورش كي ديب ولا الملايك ما يمكن يجي مي ديفو on a tous des défauts bien sûr moi j'ai mes défauts hélas ما اسلني ضيون تروح تخلص انسان je vais pas citer le nom نخلص لا صال روح تموت باش تساعدها كيلك جور يساولي تكمل انك ودي ان بروبليم اشو انك امدا كنا قال ميل الفلاني كنت نخسر لي زافيش نخسر عينات اي تو on est obligé d'annuler et on n'a pas le droit de citer les noms de Louise. موحد كي صدرا يدي روح خدمنا ديال الصلاه بغانا ما 5 تلاوين يبيوتنا يسمى لويز تصغار اي با فوالا نقيم كان اي بوركوا انت تسعة ستين كيما ستين تغني هكا كتغني هكا كل يوم البيبليك كمال اون بري مزيان كينولي غير كل ساعه غير كل السداقين وي كانوا فيها ثقة قبايلين كل هذا الشغل قبايل كل هذا الشغل je connais Louise s'il te plaît oui. Oui, est-ce que vous avez quelque chose pour la rentrée Pour la rentrée, tu veux dire, hein Association culturelle de la Vincelle. Association laïque franco-berbère de la Vincelle.
Tu vois, j'ai appris par cœur. Voilà, Bon élève, voilà, hein. c'est un très bon élève. C'est un ordinateur qui s'est corrigé, ça. Ah oui, hein. Ah ouais. Et Comment donc, regarder ce qu'il y a dedans? donc, vous préparez quelque chose pour une aïeul Pour une d'ailleurs, ben oui, on prépare quelque chose. Hein? C'est de la Louisa. Voilà. Papa. Et il est de la région. Moi, j'ai pensé à la journée de la femme, mais bon. Bien sûr, il faut l'inviter. On a fait il faut C'est pas l'inviter comme tous obligé les وتبغي autres. ضرب Ah, la Louisa. نعم Non. عزيزي Non. ما تشوف انت راه اكمل وين تتصنر كوم تو لي زوت ارتيست. خاطر C'est تنايا très تنايا من كيني خممه كمي داوير ديجا بور لا جورني دو لا فام ديجا بروغرامي كيما نقرو يس صافي بالي كمال ثيك سنات اون دو فوا ما يدير العمر ما غزي في العمر ما يسير واش ما والله انا لويزا قبل مازال كي بدا تصل بنان نورمال تشد دلع دلع سناكي كمان بيلوشا خدم الكوراجي ما ولا تقششتني ديوان الطوموبيل تاع عزيز تقايد الكوراج تويد في الشلغياوك والله لو كان ماشي في تقشيش تاكيني باسكو شو سدار لي لقات المقال يخلني غيدا محندا يتا حوايج قليل داكي ولا تقبايلي تاع 10 تقبايلي واسمع هاد مثا في تقبايلي لويزا نقيض لي لويزا بوسا لويزا ردا في راسك Donc vous allez aider Piloucha, il faut lui faire un peu de courage, une bonne date manie de Voilà. Allez, on en va. C'est vrai. D'ailleurs, Louisa, chaque fois d'article la télé ou de la yad, ça veut dire qu'il y a un well à la Jet Lawin. Voilà, donc juste un petit extrait de 30 secondes. Voilà, c'était pour le 8 mars 2015 à la chaîne 4. دغا عندي انا طاشتني فوالا انت وين متقدة ليلى شيلا y-a-t-il Louisa on t'aime souris un peu c'est une soirée humoristique bienvenue Piloucha à Lyon bonsoir tout le monde depuis les Vosges voilà اللي عزيزنا والله راه قرا زاكوري والد السطير ولا لو كان ماشي الحماله القبايل الحماله القبايليين والله ما زمر غدا ساكي مني غزدي موح هذا قبايلي الله راديو الا قد صغورس ما يسد قبايلي غدا سا ما يندمو حندر واحده ديال الفلاني نا الفلانتيه نكاقلين داكي مدو صغار سكت في لهلاك فوالا bon maintenant on y va les amis on y va respire le grand il est là-bas وين دار اساس بني دوله غادي نفعل بس البركه ان شاء الله Est-ce que tu es prêt, Lina? C'est bon? Bien sûr, moi je voulais d'abord passer à la... Vas-y, passez un extrait. La Donne... chanson, on bat. Ah, ok, allez, c'est parti. Comme ça, on repart sur 90 Saoula. Léna Louisa, donc en direct sur la chaîne TV4. يا حسبها المقامات تظلمضية يا حسبها المقامات تظلمضية ني غقدالا هاوين يورا ندق خفيه وتخليكو يسرو يرا هاوين يورا ندق خفيه وتخليكو يسرو يرا تفغر برا شولي تشا قروي ورتفغر برا ميس تشذك تشاف تعطت كيني ذا السبا ميس تنفل الزعف ذنكيني ذا السبا يا حق سبع المقامات تظلم ضيا يا حق سبع المقامات تظلم ضيا ني غقدالا هاوين يورا ندق خفيه وتخليكو يسرو يرا هاوين يورا ندق خفيه
تخليك ويسرو يارا لقل الحمالة قال ورقص تمطوط هاد مسفهامن هاد عاشنا نصامبل الرش مازال مزيت وعرني وربي الرش مازال مزيت وعرني وربي ميث تشذك تشاتفاضي وبلاني نكيني ميث تشذك تشاتفاضي وبلاني نكيني يا حق سبعة المقامات تظلم ضيا يا حق سبعة المقامات تظلم ضيا ني غيدالا ني غيدالا اوين يورا ندقق فيه وتخليكو يسرو يارا اوين يورا ندقق فيه وتخليكو يسرو يارا وتناغارا كيدا سي لاقص هذا راسو ولا حلو ماشي وريفطو يارا وخام وتشجع غير الراوي وتشجع دار الراوي تعرف تسا ان شاء الله نيربع الحيوض ورنا غيغور وكيرا دورني يربع الحيوض ورنا غيغور وكيرا تمصي وتعدى ماضوني تصوطينا Studio. زهري وزهر مشوم كمل انتي يدي قمان يدي قمان يدي قمان يا نبدوسي الكاهنة لما تفض من سمار يا نبدوسي الكاهنة لما تفض من سمار يصوص نطاوس عمروش ما رسرنا من داير يصوص نطاوس عمروش ما رسرنا من داير يا حاسيبة بنبو علي يموت نغفل الزاير يا حاسيبة بنبو علي يموت نغفل الزاير أثامطوط سعيد الحق مدي الدنيت أثامطوط سعيد الحق مدي الدنيت أثيك جديد غور من السند تكوفيد أثيك جديد غور من السند تكوفيد أثامطوط سعيد الحق مدي الدنيت أثامطوط سعيد الحق مدي الدنيت أثيك جديد غور من السند تكوفيد أثيك جديد غور من السند تكوفيد تشفريت تحاوش تنطق بايليت تشفريت تتشرد الزيت ميرسي à Kamel, ça m'a fait rappeler ça fait longtemps. Elle va nous dire ce qu'elle pense. On va écouter un extrait d'une jeune chanteuse ardénienne d'Achotina. وش كانت تغني تقبايل؟ Non, d'abord le. لا ترى عزيزي لا ترى. وينتي سنادي سوسم إناد إلى نيمنا داش أشوت ودادليس. Vas-y.
Alors, Saada, t'en penses quoi? Je pense c'est une très très belle voix. J'aimerais محسس غاز طول الوقت تحبي لي شونسون تحبي غيني تخدم ولا شو كان شرفتي يعقي سمي علما اسمي صافي Gazis, voilà. Si, on la voit. Halima. Moi, je trouve qu'elle a une très très belle voix aussi. Très belle voix. C'est ça. Attendez, dessine une petite. La Louisa. Alors, Canada Raïm en tant qu'artiste. لقد الزغل لقد كيغمي في الزهور كينو تاقشيش تاكيني ديجا اثنا كيتبدا في العوايد نتمورت كدايني حمله الصوتيس باش يديني غادي لها ديريت باسكو كاينسل داكيني الي با ميكسي نغاينات الا تصعدي دي شنو يمكن يلاق تخدم الريجستر ما يلهان باسكو فيك لي زاباري ثورا دي ستوديو ما كذا صرايا مو حكي بنوها 5 لوح زريغ لا فوينس مشاكل ثلاث لا خير بونش تاكيني فغا لو كانوا فيها ذاك التيليزاتيا هي هضره اتصل جبدا سي الجهاينس جيسبير اتصل تاوي سي الجهاينس pourquoi pas un séjour sur Sénégal مي كوراج يفو با بيسي لي برا ما تيقشيشين القبايل يا راس القبايل حوست افقدي مسالي تدردي لا voilà alors Péluchat Snitz, elle va nous dire tout à l'heure. Mais tu peux dire un mot, hein, t'en penses quoi de sa voix, de son timbre vocal? Elle a un timbre vocal unique. ما تنسل نزرب لي انت فيك تغنين خاصك يثاوش تيجي وتستونجستري هذه الاستوديو rien du tout. C'est juste avec son téléphone. Voilà, c'est juste avec son. C'est ça. Alors le quand dans un studio, elle va exploser le plafond, voilà. Ouais, tout à fait. كوراج يعطيك الصحة يلي ساقي وكمش كارناتي سريس ها يا ربي سرحمت قلت لي شر هذا صدار كاع هذا سلمت. Bon, tu es prête? Oui, je t'ai pas oublié. إيه 80 دي ساولة تساقي تنقاروس هاني واحد كم هذا ناض من المكيوة. Alors attention, ça mérite un petit jingle. Hein. Oui. Attention, c'est parti. De fièvre, je suis très content de te recevoir ce soir, mais comme tous les invités, tu es obligé de... Alors, donc, c'est vraiment simple, voilà. Alors, tu es obligé de savoir. يا حماج وذعنو تيجي غنت impossible. Impossible. Tu es obligé de savoir تمطوط نا تسوي دار غاز نا هذا وين تمطوط غدا تمطوط سالي ياك ناعي كمان. Alors. الله يماع. ظلم دارك اللي ولا اسمي سكين. الله يمر عليه. لا ظلم دارك. Ça sera dans la culture, c'est-à-dire la religion ou la culture? La culture. D'accord. تمس جدا تمكرر. تمس جدا الجامع. لا خاطي la bibliothèque. Non mais tu peux changer hein. Oui. Tu peux réfléchir, on peut discuter. Oui, داخل la bibliothèque إلا كلش. Tu peux argumenter. والجماعة تزمر طفت داخل la bibliothèque. ما تقول كان الجماعة تبغى النظام. Mais pourquoi tu peux argumenter il y a la bibliothèque. هذا هو la bibliothèque وتسوي غير الجماعة. خاطر داخل la bibliothèque تزمر ذا صفضة الجماعة. مما تبغى كان الجماعة أتساكي خاص ندير دوني في la bibliothèque كلشي لا فيوس كلش لا ميديسين لا كلشي لا. Je n'ai rien contre le Jama.
mais c'est-à-dire la bibliothèque de ma part Nikini je trouve que c'est bête à تدرس dans الجامعة جا la bibliothèque وهي لا كلش وذي جماني لا. D'accord. Là, Raïm, c'est ton dernier mot. Ah ouais, oui, Richard Fox. Alors maintenant, Yasmina Nadehanoun. Dehiyana. Donc Dehanoun. Ah bien sûr. C'est sûr. Très sûr. Là, je vois de la solidarité. Ah oui. Matoub Nalhasnaoui. اي ما ثقت صح توجع ماتوب. Et pourquoi? Pourquoi Matoub? Pourquoi pas Hasnaoui? Je peux dire que الحسناوي شنا كلش ماتوب داير كيف مي لا ومنطاض يجبدن كثر ماتوب يسايا منطاض يجبديه. D'accord. تواليم أتزمنزلنا ثورة المساواة. في زمنزار زيك ثورة المساواة ما رفضوا يا تزمنزارني. Ah ouais. أمزقنا شنا. ايه تسولي انا الصح. Je peux dire. Tu as réfléchi quand même entre Amzgoun et China, toi qui fais de l'humour. Oui, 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 oui. Donc tu as la chanson. La chanson, grave. Et donc tu n'arrives pas à choisir facilement. يوار خاطر كون نزكون باسكو تكوي خلغاتني نزكون فوالا إلا كلش لا وجد شناني إذا شناني داني وين يتغني داني السلات ولكن لويزا نسلو كي شونت لي شونتور نغني سان كوم une petite histoire à nous raconter ديسين يون دكوايوط لان ديسين حرصتي ما شنينا نو حرصة أمزقنا شنا ديانونك دي ياسمينة tu es fan de Yasmina. Je suis fan de Yasmina. تلقي Yasmina. Et comment tu peux pas choisir entre Amzgoun et China? يوار خاطر ذوقي زرير غاشي الشنا توالين تذا الشنا غني كانت لا ميوزيك من كيني شنا كيني سواجا كيفنا كيني هاتي دار شتا كيجروني ماشي كيف الا ديسين لا نديسن سورا تساون si tu veux on passe de nous à la hausse le temps de réfléchir. هذا هو لو تياتر. Le théâtre ياك نعاون الا ديستاغوشت الا لا كوميدي ميوزيكال الا كلش. فيسبوك نا تيك توك. فيسبوك. Tu préfères pas TikTok? C'est rapide, c'est bien. Question TikTok ما سموقش تزيش طاجا قريب. أيوة. خاطر أمشي تخدم فيسبوك وأنا دي بوست نزمر نغري حاجة ونزمر نواجي تا فيديو تا كي مقرون نزمر نواجي أطاس تيك توك ني تخدم ذاك تسجل لي فيديو نامي زجا قجي سي ترو رابيد غاشتني كيزنوك داخلني تملي لي شي طوح. Mais je ne suis pas contre. Si je lis, je ne par rapport à Facebook, voilà, des fois je fais peut-être. Mais il y a combat, des fois je fais, vous allez voir. D'accord. Tu préfères radio à la télé? Ça dépend de الوقت. La radio, ما تسمح صدى. أتصرفك جاك جيك داخل, elle va te calmer. C'est un monde كسنا في الخاطر vraiment c'est du calme total. Par contre la télévision لا ديس l'action لا ديس لي بروبليم لا ديس جنون لا كلش لا لي فيلم لا كوين يرهان يجنون كلش كلش إلا داخلني لا تلفزيون إلا كلش. Par contre la radio c'est quoi, c'est de la musique, c'est qui dire généralement on dit que la radio c'est une voix qui n'est qui zouznen et tout. C'est deux mondes différents pour moi. Ou tu بشي بينا لا باش نختارها ماني جا نختارها انا. أقجي يا راديو لا راديو يا خير voilà voilà امشي يقجي راديو شوازي تلفزيون تدير بواك ازي عملي سخاديك يديروا تكفى ناس
يدير وتكفى الناس. سمح لي يعطيك اختار يدير يدير افن داير نادينا والله كيف يثون نعم والله ما كيف يثون احقار بما كيف يثون سلا غرق لا خارثيو افن داير دافن داير اذينان سي اون غيتار ا غيتار قبايلي مازال نقراس اذينان اسميتو غيتار هي مازال اذينان دونك اكري لو اذينان دونك تو بريفير افن داير نا اذينان اخرى وافن داير افن داير سي ترو اتاشي ا نوتر كولتور افن داير توث تمطوث يوث ورقاز الدشير اطاس زعما افن داير جو بريفير افن داير خاصة لو داني فيلم فوالا حاجة تخمع شتا باسكو اسمو قيغا تلفزيون يا مثاكي نديرو يوكي واجا اسا وي ماشي ذي فيلم وي على ديس انيمي ماشان ديس انيمي ويا بوندا هذه وانا ما تولى مش نتسرح وكلي نعم ادري سنجر وتعرف نونجل غادي تسقلينا كان داكيا مي تروحا دي كوفريز دي تي جي في غير شطوح سي لو غوبال فين تكتب سمعتو بلونيس واو لحقا ديباسي شطوح عندك ني صاروخ تدارت عندك ني شي شاي تدارت يحال داك نشطوح عندك ني ضحكوا في الغارفين لافاس ام كان تحملض اسقم ديس تقات منزر حملها قيمة في لا تيراسنا خاطر في السقف بوخامنا مثل قيد دار دوال لارفاني ثلاثين دوال ضرر ثلاثي في المعثقة الجهني كي قفت دوك سي لارفاني ثلاثين مثل حق داسي في صرونن تو الجهة يجي ذاك السارة تواتي زيوزو توات ميرابو كينا سياجي لارفاني دولا نساء فريمون مليح بعد سنين فلاسون مليح لو غوبا لا تاويلا يتحملوا هاد السبوع ثم قفولت ماشي هادشي ضد هاد السبوع لو غوبا يتحمل هاد السبوع لو بريباري يحمينا كذي السبوع احمي غامي هاد السبوع سبوع كاش تشا C'est plus facile. Non, mais t'as un repas qui est peut-être plus facile à préparer, il est moins compliqué, non? ما جا غيماني وسهل ناكل المهم ما تشا المهم ما تشيو Ton sport préféré? الماكله ما تشيو ياخذ السبور ويا ديك هما انا خاطر باغا خدم ذاك Et ta chanson préférée? Ça dépend de moi chanteur. On a la chanteuse. حملة لا شونسون نلويزا لدين ثبورث ميس جما جادور حملة لا شونسون ياكيو Merci. سلوضي داتا ساتاس يلا وتحفظ غاي وكنا لويزا حضا كيشطوح صبرا مياشكيت سي لا فيريتي اللي دنيا ديك الشركه اللي راسي راك يدير نبدا عند الهضره لينا بوب بغيت بوب التجره هاد في رزات فاش سيطاس مي تنطف هذه الزرده كتطيح ديال لا طاي مي تاسي قاعد انا في قرو تاسي صفار شفت في لا ديرنيير انترفيو يزمان الحاج Vas-y. La dernière interview. أكيد إيش هذا محمد. مين؟ عمل ميكا عندي فيسبوك. Facebook. D'accord. Et la dernière chanson que tu as écoutée. تنقالو تاقي سجارنا لويزا توراكا. Alors خدمت deux erreurs déjà. تنقالو تديه يا نون. هيا الصح. L'interview ما تشيني non non. تنقالو تديه يا نون. L'interview ما تشيني فيسبوك. ساقي بوساقي. ساقي نتور. وراه فيك في واكي. كفا la dernière interview ساقي. C'est un piège. Voilà. Tu as bien répondu, mais bon, à la fin, voilà. خاطر كي تدي قار كل كلتا سيقار لا ديرنيير وجا كم كمينه نو ايا نمديني سجي غاس يومين نادا ميدي انفيتاسيون تاعنا وي غاس نكيني خاطر جو سوي توت ناتورال هذا محمد ستري شي غير في هذا ميك كمال كمال On trouvait avec nos amis elle a un petit
excellente chanteuse. Et même mimique, geste et phare, la même manière un petit peu de parler, de sourire. Oui. Une chanteuse francophone internationale. Francophone international. Céline Dion, l'autre. Je vois préparer ça. لا هادي قارنا كيجي والله عرفت حاول تديني غادي تقول ماشي تيني لا نيكدي Ça commence par un L. Oui, قارني داك يقول غا واش يسمشو فنانيا. Si, il y a des petits airs. Vous faites pas la même chose, il n'y a pas de problème. Mais voilà, ça c'est une chanteuse, mais vous avez ماشي son nom de famille par F يقدو. خالت F oui LF oui الحفيم Lara Fabian. زرقاء قسيش ها تقدر ننث ونتمشى بها سي لارا فابيان. بروفيل. اش تقالنا لويزا دو بروف صافي ما تزيا كتشمعت. لا انه رست نلوزات ونفيها شويق. بعض الشويق نلعبيهم داك اليدي داك كادو كاين اللي غا حق دينيا. اي مي. حق الظلفه l'autorisation. Oui, chanson de. C'est pas la chanson. زيدا محمد مكوسي دار داكيا en 2016 يا هكا. Ouais. شفيت زرا ديال لي مانكيت. فغي غادكا تيغرين يوكادير كل خدمن ديال لي زاجونس كاينين كوم لوباك كوم ما لازم انا يعاونن باش هدفا ان اوت ابارتمون استخاره وكنداز داك. باسكو زعما بعد تجد يا باك سا لا انت الحوايج وكتي تقار غير هذاك زعما راك تدينا اورونتين راه كي كزران قارنا راه وين يوثن اكد وين يسوثن يكزران. Alors voilà, moi je lance un appel à ودي سان ديريجي ودي سان ان ابارتمون وقاعد يخدم دي لوباك. Si vous avez quelque chose, Métropole habitant. Voilà, si vous êtes الميزة, s'il vous plaît. Voilà. زعما تفكر النيميرو التليفون غا يدوز التليفون يشيني. زعما واش الا انا مسيولة. بيان سور. Voilà. وين يتسول لك شيني باسكو كانت وسعينا لا تصل النيميرو. ما مو قادي دي توالين داك ديال لاباجينو مي لو قادي كزمرنا داونا لويزا. صافي شحال هادي جينا كومونتير راس نكونتاكتي ماشي دار حتى المحيط راه زدرا غانتي دون كاك دميه يصوب مسكين سيباري باش هادي اللي غاكو يدي يرفد نتوحل السطاس. كيف كي غاسلا الشامبر تاع خامل شي كل ديال خام سالا مونجي افيك سي اورديناتور سي تروك نتا سي ان انجينيور يتراواي كا والله موفي غمكا حركه مي اني الصبر ذ العقل. الصبر العقل يدي تسير كل واحد ماري لا وادي سني صغارين مثل فوالا هما اللي قاعد يخدم عندي لي زاجونس ماشي تاع الظلفه ولا الحاجه او موان تي 3 اندرس دغا كذميه باش دير الاز وانت ثاني مسكين باش دير في مانيس ان شاء الله ان شاء الله. Alors تمكير لكن لويزا Louisa elle sera en soirée fin août donc début septembre à l'hôtel Austria du côté de Saint-Étienne. Donc voilà, une soirée vraiment entre amis, familiale, l'hôtel Austria. Donc Rochten, normalement, elle est prévue aussi à Lyon. Donc après, on donne les dates. Voilà. ماشي هادي وزيف كان عمرنا. وخير نور بي. خير نور بي دي شاني سي غراس توا سي غراس كمال. نو اتا. يقرا ربي سبب نكاك عينك. لو كان ماشي شتيني كمالك خدمن المجهود نول يلا قصاي غاس وين يداوي يلا خصوصين من نويزه ترحم ربي غير ينقني كحيون لا معنى ناس بدات سواليد راح داوي القيمولاش نكوني ونا جوست كنت صغار الخير صغار الخير نكوني ونا جوست لا كانيوت مي جوست mais c'est les donateurs qui sont importants. Mais ça commence chez vous, et كمان يا بريويضني نكون سنته. إيه ما راس مو سنته دير دارا ما يلو يروح على وقشيش اللي كنا مكتب غدا دي السنة دي غار. أنا لويزا وين هدا شوق صغيرة تجبد الدار تجبد باش كانت تفك ليميسيون تسوي دارا شوق. باش نسي با كشوق ولاش لا فوا الحفنين. هكذا هاك مداونا كبيلوش غزا. هاك مداونا كنا هاك مداونا. دوا شويق ناس دوا شطح لا شونسي سينك نحملها الدين ثبور ثاني سنجم
أسلي تكمل لا قامي ماني من لا قامي روح أنا لويزا ودست لا قامين مكملين كتصب مليح روح ينادي تبور تمي سقما أبغي غاك هضرا أسلي غاثها الكاظ تتاغيك ثولا أبغي غاك زرا ترقاقا تساو أسلي غاس تتسرو أردخلي مانيس ولي وينايد ذيك ما عزيزان أكاوني فدنيس هنا قداوي غطبيب أقد فكا غدواء أراكي ذاوين أجي يدك شماغ خاسف اللي تزعفاض ولي وفلاك ذا حنين اللي ذبورت أمي سقما أبغي غاك هضرا أسلي غاثها الكاظ تتاغيك ثولا أبغي غاك صرا في نظري غوي عزيزان أرمي غلقان والنيس يناتسرو غارمي عيغ ينارو قارويس يغيانك ذو عويجنا الرئيس يغيانك وقد ميتغاوال يموت ورزري غوتنيس ميا فور بيستو درت لنا لويزا ميا فور بيستو درت برافو برافو سمحنا على ثبيم ترى أمثاقيني غيتشني غفا في الماء أمثلنا حزنا في ما عزيز تموت طلبني يتيد العباد أتغني غتيد شنو تمزواروت وتلاقارا أتيد شنو غير لفا وري لاقارا تكفو العبد سبيكتاكليس أتيد شنو دي تنصفا العباد كلها تسرو تعواقا أمكاتيد شنو وغنغوت شنو غارا ديلي لي زوي مومار تسمي دار الشريفة يواتي دار داكا رحم ربي ضربني دلغاشيتينا نيالني ورمت أيالني ورمت خاسمات تسرومت ذي ذمنا نيالني ورمت في الوالدين وأموتن ويذني يروان شنو تيدي تنصفن سبيكتاك وسند لي بومبيي غرفدن تلاوين باسكو مساكيت تغاشن والله تعواقا زري غنكيتقرح نتيا أتصي حوزان تيقال سليمان عزم تصعد لي خرا لي شونسون وتمسات نتارا باسكو لاش تقشيش تنسعي راه يماس يماس تموت يماس نكيني تموت يما نكاد مثلا غتجي يلي غتمثل تجي فوالا دونك سيتي دي شونسون تمسات راه وين يموت ناس يرحم ربي وين مازال تيسيغفر ربي ذي العمر كنتي غاكنتي حارز ربي ان شاء الله هاد الكونتي اللي غتص قبايليين هكا مكمينين ان شاء الله صوزي العمر ادوار انت ما نسنتي قبايليين وزازدي انت القد نسنت استيني جو سوي فيير الا قستيني كوليس ماشي استيني مدن جو سوي فيير faut que tu sois toi fier de toi-même de ce que tu fais de ce que tu te présentes سنخدم يوصل الشونسوني غاس الشكراثي قبايليين ذاك الروج نتوذرين شبحن ثمور تقيد لولن ترنا تيمورا عندها نلا اسمها دفغنت ان شاء الله اتصي ديال يوغطاني في تقشيش ان شاء الله صوزي العمر ميه السجادة السواجات. Alors juste Kamel, on va faire le tour de la table. D'abord on va commencer par Piloucha. Je suis toi des nouvelles du début à la fin. Il faut être franche. Bien sûr, je me stresse pas. Donc, j'ai mal dormi, ça كان يعني تصغات في كي كنصدق فيجي تصغات في. Et pourtant, Néram n'est pas des gens difficiles. أكيد يعني تقعد في أميد المسايس لينا ما تفرض على الجران بوبليك
إلها ولا غاشي يحملك ولا غاشي سموقو جانك تراجونا جديد ainsi de suite. نتينيا لو كوشمارينو جي توجور بور دو فير ان فو با. تقول شو تقرا تقول شو تخسر تقول ها وين طاجا ما باسكو تقول نخدم كي دنيني حاجه انا رجميون انا تقول تصدق بحد كان الصبح كتلو كيفندو ياك شو زاد ميم با ماشي كي كوارن لي ريزو سوسيو الهال باسكو زيك باش كنا نهضروا حدا كي تخدم التياتر خنا تغني تخدم الحاجه الحوايج هذا مثال باغ اكزومبل على راديو اتي فاليدي قد سو دي كاباسيتي خويا ثورا نلحق دار الزمان نداد البوبليك سيمانيس اي تخثيرين ديريكتومون سكي بيان سكي موفي يلها خاطر وكادو كيك توحقرون وسنت سمحالة ثغنيت باسكو عطاس يوناديا جايه كي فيت في باسكو يساينا كنسوي يساي فاس ني تيرفدن ويا خاصك نسا دي كاباسيتي قن توجور مسكين دي نيفو نيت كوزيت وديو فلا ولا وسواجنا راه مدن سوالا لي ريزو سوسيو سا فو بيرمي ادروحاض اديني ضي غاشي اقليه اثا واشو سير زعما دار سوفي داك هذيك راه تاجينا كمثوري كيجي زعما تويض يزكوغنا تنطاوني الكلي زعما دار سوفي دار كيماث هذا يدوث لي سي سا كي سي سا لأن تصل غاشي سانا كي دي كاباسيتي وشو ثني قفجن وشو كسيانيس دونك en gros tu es content de ta prestation c'est bon oui فرحة تصطاس et merci à toutes les équipes voilà ثاني ميرت نونك وكادوك يديروحن انا تقريش الناس كلينا لا بريزيدونت لاسوسياسيون وكادوك الا داك طاف جا جميع جا كامل جنا لويزا سورتو كاين اللي خدموا ثما كاين ما كاينش نركب كمينا روح قد روح هذا خاطر كسطيت سي صورام يمخلفوك في لنا خاطر كي كسطيت سي صورام خاطر ميني تهجيض تقرا سيس دو طونسيون تروح كوميم وزري غير غنمشي هذا مرة تجميل تمشي هذا ميني ثاني ميرتين مسغزل لامريم ديك المزرعه التجيرات السواجيض خربوينا ديسنا لا راديو ذا قبايلي ما يسيو لي يدمو حنا دسا استغزل لامريم alors on fait le tour parce que Manchetta c'est Remen alors la prestation de Piloucha vous en pensez quoi Ce que j'en pense je suis très très contente d'être là et c'était un plaisir de l'avoir en chair et en os, de faire sa connaissance. Et j'espère te recevoir un jour dans un gala. Il faut la recevoir. ندخل نضان gala فرضيد دس avec plaisir. شربني يا رغم تروحوا. Tu me donnes tes coordonnées, il n'y a pas de problème, avec plaisir. Je suis sûre qu'on va faire plaisir à tous celles qui viennent. إن شاء الله هذه لهنا. Rien que de savoir qu'il y a Piloucha dans le gala, je suis sûre que. استغزل لامريم. وكاين فرحة غتعجبني مزال بيلوشا سي لا بروميير فوا زرت لي ريزو سوسيو مي راسيني ما زرتها كي فرانشمون tu es une femme formidable voilà c'est un plaisir pour moi voilà c'est tout le plaisir est pour moi يعطيك الصحة يمين. Et le dernier mot à Kamel. Les intimes Piloucha ou l'intime Biloucha. Elle nous a appris que c'était un personnage d'une pièce avec de Mohia, je crois. Mohia, oui. Donc c'est pas n'importe quoi. Piloucha, c'est une femme qui de nulle part. Donc ça nous met pour l'intimité de sortir la Belgique parce qu'elle a d'avoir ton sourire de Lara Fabian, de nous ramener ton art comique, de faire rire sur des sujets qui sont parfois pas marrants, mais justement ça permet de faire réfléchir les familles, les gens, de les faire avancer les mentalités. Donc c'est pour ça que j'ai dit tout à l'heure, tu dois être remboursé par la sécurité sociale. Voilà. Donc on est jaloux parce que c'est la Belgique qui fait ça, c'est pas la France. Mais j'espère que le ministère de la Famille de la Guédélion, on était content de l'apprendre. Tu reviendras souvent, M. Kenneth a dit dans un gala à Lyon, dans la Saint-Étienne, avec l'association Tel Aviv, etc. Donc, fais encore plus de vidéos, Merci beaucoup. ثاني مرتين شا كمال ثاني مرت طرفيكي جميلة
merci Mazini. تفكيد أكادو سيناخيد سجلينا من تنمرتينم. Merci pour ton cadeau. C'est vrai? C'est la première fois, hein, c'est la première fois Jamila en direct. C'est la première fois. Elle m'a fait l'honneur inquiné, sur Zila Marim, à Tekum Saha, Tassatas. Merci. Merci Nesousi, Ina Louisa, Yidif, Ken, Asidi Ines. تجمع السوفونير هذا السلعه ماشي كاينه تجمع هذا حفظها كلو غاشني برومي ميلاني ود الملال د لا بروشين فوا ذاكين غايا هذا نتشنو واش تلميت كفا هذا نتهدو ذا كادو صغورين كيني صغزي العمري ما تسطا صحيتي من روحو ثاني ميرسي وكادوك ايديو سنه ساكيا تنفيت بور النيرا سانتيتيان ثاني ميرسي ميرسي بور لانفيتاسيون avec plaisir سكسور سكسور انا راح غدا حيات ضروريه ولا هذا الشاشيط. Merci à ta sœur Dilia qui t'a à l'écoute avec nous. ثاني ميرسي ديليا وي. À elle, à tous ceux qui nous ont suivis. ياسين ثاني ميرسي. Merci Yacine bien sûr. Merci beaucoup Yacine. Hakima Rania Lila de Paris, de Nice. Voilà, Le cousin surtout il dit بوينه مش يجي داكي. عطيك الصحة وي يجي داكي هادينا وكاك صحتك وي غاشي نسيدي بوينه من داكي تجا سي با نورمال. تنمرتين كي تصاص تنمرتي ورا وامي تنمرتي ورا وننا صوص العمر. Merci à tous nos amis يردف كانت مزورتي تزور على الميتوران جاكو دير هنا دخل التوفات retrouvez كما dimanche de 20h jusqu'à 23h Nalouisa à l'hôtel Austria. Fin août et d'autres soirées. Merci à l'association Télévincel. Merci à notre pilou national Tenmertim. On t'aime beaucoup et tu viens quand tu veux. Merci la maïlim, tu es chez toi ici. Sans l'âme, sans l'âme, je t'exaha. Merci Yacine. merci نقولك المثلام كون وين كون مثيا غادي من يزير الميتورا كيغير يجاوزن خاصك كيغير اسك دي خدامان الا تيجي سنه راه ونستاتورون تورا كيغير تيتسكونا كشويه فافار يما وكل يوم كادو كيديسبقون جيجي تندغى لو كومونتير ينسوا جا تورا كيغير اكن مثلا جماعه مالك دي هي وكادو كيديسبقون ناس العاصمه تنميرت نونا تصطاس تغزل العمر نون جو فوزام جو فوزادور صحت قيمتي لهنا انا لويزا تنميرتيني شرطت لي زميله متينا وين داركازناش القبايل عندما تلامه من سيا من سيدي بغاره حمل غير قبايلين حمل غير قبايلين حمل غير موت القبايل تنميرتين مالا لويزا لي كومونديز دو ليندا زول تنميرتين ما اولت ما تنميرت في القديشي موت شمينيا تنميرت الزول عطيني نسايني بكيا الله يسلمك. Et bien, ensemble. Allez, 1, 2, 3. Un sourire d'Aus. Voilà. C'est bon. Est-ce que c'est bon comme ça? جميلة تجيد وجمس قلينا تجيد هضرن في الميكرونية زلفي لون أحد واحد كانوا في لون merci Piloucha tu es adorable et tu reviens quand tu veux d'accord merci à bientôt tout le monde allez درتي ديال أنا درتي ماشي ديال اليوم خاطر ماشي ديال اليون ديال لا بلجيكي اللي سيني دروحها سيني دروحها انا فوالا تموت لي فريتك اللي ma famille elle est frontière belge et luxembourgeoise اسماء دا صديها جيد اسماء دا صدها جديدة سمين موني ديو ساني حصوها سمين فوالا مشيت فيك غاز كوبي قيمة ودي لهنا باي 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 تنميرت